بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين، والصلاة والسلام على رسولنا محمد وعلى آله وأصحابه أجمعين. أما بعد. وعن أبي خزامة عن أبيه رضي الله تعالى عنه قال: قلت يا رسول الله، أرأيت رقا نسترقيها، ودواء نتداوى بها، وتقاة نتقيها، هل ترد من قدر الله شيئا؟ قال: هي من قدر الله تعالى. رواه أحمد والترمذي وابن ماجه. ۋە ئەبى خۇزامەدىن رىۋايەت قىلىدۇ. بۇ ئادەم ئۆزىنىڭ ئاتىسىدىن رىۋايەت قىلىدۇ. دېدى بۇ ئادەم، ئاتىسى يەنى. دېدىم مەن، يا رەسۇلاللا، خەۋەر بەرسىلە بىزگە بىر سۈپلەشنىكى، رۇقەن، يەنى سۈپ دەيدىغان نېمىنى ئەمدى، بىر نەرسە ئوقۇپ سۈپ دەيمىز يا، ئاشۇنى. يەنى سۈپ دەيدىغان مۇشۇ سۈپ نەرسىلەرنىڭكى ئۆزىنى، بىز ئۇنى سۈپ دەيمىز، ئۇنى، يەنى سۈپ دەپ بىز ئۇنىڭدىن، يەنى يامانلىق كېلىشىدىن، مۇشۇنداق ئۆزىمىزنى سۈپ دېيىش ئارقىلىق مۇشۇنداق قىلىمىز. ۋە دارىنىكى داۋالىنىمىز بىز ئۇ دارى بىلەن. ۋە تۇمانىكى ساقلىنىمىز بىز ئۇ تۇمادىن. ئايا قايتۇرامدۇ بۇلار ئاللانىڭكى قەدىرىدىن بىردە بىر شەيئىنى مەن قايتۇرۇۋاتالامدۇ؟ دېدى. دېدىم مەن دەيدۇ. دېسەم، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئەن ئاشۇ قىلغان مانا ئەپسۇن، يەنى سۈپلەش، دارا ۋە ئۇنىڭدىن باشقا تۇمالىنىڭكى ھەممىسى ئاللانىڭكى قەدىرىدىندۇر بۇ، دېدى، دەيدۇ ئەمدى. مانا بۇ ھەدىسنى ئىمام ئەھمەد، تىرمىزى، ئىبن ماجە رەھىمەھۇمۇللاھلار رىۋايەتچۇ قىلدى، دەيدۇ ئەمدى. ئەمدى ئەرەئەيتە دېگەن گەپنى ئۇنى يۇقىرى دەپ بولدۇق. رۇقەن. رۇقەن دېگەن رۇقيەتۇننىڭكى جەمئىسى. زۇلمەتۇن، زۇلەم دەيدۇ. يەنى رۇقەن، رۇقيەتۇن، ئۇنىڭكى جەمئىسى رۇقەن كېلىدۇ. رۇقەن دېگەن نېمە؟ بۇ ھېلىقى سۈپ دېيىش. بىزنىڭكى ئۇيغۇر تىلىدا بىر سۈپلەپ بىر نەرسە ئوقۇپ قويسا، يەنى، ئايەت، بىر نەرسە كېرەكنى ئوقۇش ئارقىلىق بىر ئادەم كېسەل بولۇپ قالغان بولسا، مانا شۇ ئادەمگە مانا ئاشۇنداق ئوقۇش ئارقىلىق سۈپ دەيدۇ يا، ئۇنى رۇقا دەيدۇ ئەمدى. رۇقيەت دەيدۇ. يەنى ساقلاش نېمىسى. مانا داۋائۇن دېگەن دارا دېگەن گەپ. مانا دارا، ئەسلى دارا دېگەن ئەرەبچە گەپتىن كىرگەن گەپكە بىزنىڭكى ئۇيغۇر تىلىغا. مانا نەتەداۋا. تەداۋا، يەتەداۋا دەيدۇ، بۇ تاپائەلە، يەتەپائەلۇ بابىدىن چىققان بىر پېئىل. بۇ يەنى داۋالىنىمىز، يەنى داۋالاندى، داۋالىنىدۇ، تەداۋۇيەن، داۋالانماق، مۇتەداۋىن، مۇتەداۋەن بولىدۇ، ئىسىم پائىل، ئىسىم مەپئۇل. ئۇنىڭكى ئەمرى تەداۋى. تۇقاتەن دېگەن تۇما. يەنى تۇقاتەن دېگەن گەپنىڭ ئەسلى مەنىسى ۋۇقاتەن. مانا ۋۇقاتەن بولۇپ، ئەسلى بۇ ۋانى تاغا قەلب قىلغان گەپ ۋەقا يەقىدىن چىققان بىر مەسدەر. ۋەقا يەقى دېگەن نېمە؟ ۋەقا يەقى، ۋىقايەتەن، ۋۇقاتەن دېگەن گەپ. ئەسلى بۇ نېمە دېگەن گەپ؟ ساقلىدى دېگەن گەپ. ۋەقا يەقى ساقلىدى، ساقلايدۇ. ۋاقىن پەۋقا، فەھۇۋە مەۋقىيۇن قى. يەنى قى بىر دانە ھەرپ كېلىدۇ ئەمرىدە. بۇ نېمە قىلدى بۇ؟ يەنى ساقلىغىن دېگەن گەپ. يەنى ساقلايدىغان نەرسە. يەنى بىزنىڭكى ئۇيغۇر تىلىدا نېمە؟ تۇما دېسەكمۇ بولىدۇ. بوينىغا ئېسىۋالىدىغان. مانا نەتتەقى، ئىتتەقا، يەتتەقى دېگەن بۇ ئىپتەئەلە بابىدىن چىققان نېمە بۇ؟ مۇتەكەللىم مەل غەير مۇزارى بولىدۇ. يەنى نېمە دېگەن؟ ئىتتەقى دېگەن ئىۋتەقە. يەنى ئىپتەئەلە بابىدىن چىققان، ئەسلى ۋەقا يەقىدىن چىقتى. ئەسلى ئىۋتەقا بولىدۇ. ئىنى ئاشۇ ھېلىقى تاغا قەلب قىلىدىغان گەپ. تاغا قەلب قىلىشنىڭكى ئۆزى ئىككى تا بىر يەر كەلدى دەپ، شۇنىڭ بىلەن ئىتتەقا بولدى. تانى تانى ئىچىگە كىرگۈزدۇق دەپ ئىتتەقا بولىدۇ. ئەمدى بۇ يەردە سەرپ قائىدىسى ئوقۇدۇق. مۇشۇ بىر ھەرپنى يەنە بىر ھەرپنىڭكى ئىچىگە كىرگۈزۈشتە 10 دانە ھەرپ بار دەپ شۇ قاتاردا مانا مۇشۇ ۋاۋ بىلەن تاچۇ بار. ئەمدى بۇ ئۆزىنىڭكى تىلى بولغاندىكىن، بۇ ئەرەبلەرنىڭكى ئاشتاق قىلىدىغان ئىشىچۇ بار. بىر كەمتۈك، يەنە بىر ھەرپنى ئانىغا، بىر ھەرپنى ماغا، بىزنىڭكى ئۇيغۇر تىلىدىكىدەكمۇ بەزى يەرلەرنىڭكى تىلى سەل كەمتۈكرەك، ئۇنى باشقا يەرگە يەنى بەزى بىر ھەرپنى باشقا بىر ھەرپكە ئۆزگەرتىۋراق دەيدىغان ياكى چۈشۈرۈۋاتىراق دەيدىغان مۇشۇنداق ئادەتچۇ بار. بۇنىڭمۇ شۇنداق بىر مىللەت ئەمدى. تەرۇددۇ دېگەن، رەددە يەرۇددۇ. بۇ يەر تەرۇددۇ دەپ نېمە قىلىمىز بۇنى؟ ئوقۇيمىز. تەرۇددۇ دېگەن، رەددە يەرۇددۇ دېگەن قايتۇردى دېگەن گەپ، بۇ بىز ھەممىمىزگە مەلۇم. ئەرائەيتە رۇقەن. بۇ رۇقەن دېگەن، بۇ نېمە بولدى؟ ئەنە بۇ ھېلىقى مەپئۇل بولدىكى، نەستەرقىھا دېگەن ئۇنىڭكى نېمىسى؟ سۈپىتى. رۇقەن دېگەن مەۋسۇپ. ۋە داۋائەن نەتەداۋا بىھا. تەداۋا، يەتەداۋا، نەتەداۋا. ئۇ ئانىغا ئەتىپ بولغان بولدى. تۇقاتەن ئۇ مۇشۇنداق. مانا ھەل دېگەن ھەرپ ئىستىپھام، تەرۇددۇ پېئىل، زىمىر پائىل، تەھتىدىكى زىمىر ئاشۇ ئۈچ دانىگە يانىدۇ. شەيئەن دېگەن مەپئۇل. ھىيە مۇبتىدا، مىن قەدەرىللاھى، جار مەجرۇر، مۇتەئەللىق مەھزۇف خەبەر. ئەمدى ئەبى خۇزامە، خىزامە ئۆزىنىڭكى ئاتىسى رىۋايەت قىلىدۇ. ئاتىسى بىر، بۇ ساھابە ئىكەن. بۇ ئادەم شۇنداق دەيدۇ. دېدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن دەپ، يا رەسۇلۇللا، بىز مۇشۇنداق ئەپسۇن ئوقۇيمىز، ئۇنىڭدىن باشقا داۋالىنىمىز، دارى يەيمىز، ئۇنىڭدىن باشقا بالىلىرىمىزغا، ئۆزىمىزگە ۋە كۆز تەگمىسۇن، ئانداق قىلمىسۇن دەپ ئۆزىمىزنى مۇداپىئە قىلىش ئۈچۈن مەسىلەن تۇما ئاسىمىز. مانا بۇ تۇما، مۇشۇ نەرسىنىڭكى ئۆزى، بۇ قانداق مەسىلە؟ بىز ئەمدى ئۇقتۇق ئۆزلىرىدىن ئاڭلاپ. يەنى ھەر قانداق نەرسىنىڭكى ئۆزىنى ئاللا تائالا بۇرۇندىن بۇنى بەكىتىپ بولغان. ئۇقۇپ ئۇنى لەۋھۇل مەھپۇزدا، مانا ئاشۇ ئاسمان زېمىن يارىتىشتىن نەچچە مىڭ يىل بۇرۇن بۇنى ئاللىماقاچان مانداق بولىدۇ، ما ئادەم مانداق بولىدۇ، ئانداق بولىدىكەن دەپ ئۇنى ئاللىماقاچان قوتۇرۇپ بولغان. ئانداق بولغاندىن كېيىن بىز بۇ يەردە ئەپسۇن ئوقۇيمىز، سۈھ دەپ، ئۇنىڭدىن كېيىن داۋالىنىمىز، دارى يەيمىز، ئۇنىڭدىن كېيىن تۇما ئاسىمىز. مانا مۇشۇ نەرسىنىڭكى ئۆزىنى قىلسا، شۇ ئاللا تائالا ئاشۇ قوتۇرۇپ بولغان، بەكىتىپ بولغان ئاشۇ قەدەر. ئاشۇ نەرسە بىر نەرسە ئاشۇنداق مانداق بولىدۇ دېسە، بىز مانى قىلساق، شۇ قەدەرنىڭ ئۆزىنى ياندۇرۇۋالالامدۇ؟ بۇ قانداق بولىدۇ بۇ؟ دەيدۇ ئەمدى. دېگەندىن كېيىن، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم نېمە دېدى ئۇ يەنە، نېمە دېدى؟ ھىيە مىن قەدەرىللا. مانا ئاشۇ ئەپسۇن ئوقۇش ھەم ئۇنىڭ ئۈستىگە داۋالىنىدىغان، داۋالىنىش دەيدىغان دارا ۋە تۇمادىن ئىبارەت بولغان بۇ نەرسىنىڭ ھەممىسى يەنە ئاللانىڭكى تەقدىرىدىن. ئاللا نېمە قىلغان؟ ئۇنى تەقدىر قىلغان. ئاللا تەقدىر قىلغان بولغاندىكىن قانداق بولدى ئەمدى؟ تەقدىردىن تەقدىرگىچە ئۆتكەن بولدۇق. ئۇنداق بولغاندىكىن دۇنيادىكى ھېچقانداق بىر شەيئىنىڭكى ئۆزى، مانا يۇقىرىقى ھەدىسكە ئاساسەن، تەقدىرسىز بولمايدۇ. يەنى ئۆلچەم بەكىتىلگەنسىزچۇ بولمايدۇ. مانا ئالدىنقى دەرسىمىزدە دەپ ئۆتۈلدى، نەچچە مىڭ يىلدىن بۇرۇن. مەسىلەن، ئىنسان قانداق بولىدىغانلىقى، ئىنساننىڭكى ئەسلى ئاشۇ پۈتۈن روھىيىتى ۋە جىسمىياتىدىن تارتىپ ھەممىنى قانداق بولىدىغانلىقى، ئۇنىڭدىن تۇغۇلغان پۈتۈن ئىنسانلارنىڭ ھەر بىرىنىڭكى مانا قانچىلىك ئۆمۈر كۆرىدىغانلىقى، نېمە قىلىدىغانلىقى، مانا قانداق شەكىلدە بولىدىغانلىقى، مانا ئۇ ئادەمنىڭكى چىرايى سېمىزمۇ، ئاقمۇ، قانداق بولۇپ، كېسەل بولامدۇ، ئاغرىق بولامدۇ؟ يەنى پۈتۈن نەرسىنىڭكى ھەممىسىنى ئاللا ئاشۇ يەردە شۇ نېمە قىلىپ قويغان، ئۇنى ھەم داۋالىنىدىغان دارا ۋە بىر كېسەل. كېسەلدىن تارتىپ، دارىدىن تارتىپ، خۇشاللىق، مۇستەقىللىق، مۇستەملىكىلىك ۋە ئۇرۇش-تالاش، ھاراق ئىچىش، زىنا قىلىش، توغرا ئىش، ناماز ئوقۇش، ھەممىنى دۇنيادا بار نەرسىنىڭكى ھەممىنى ئىسىم ئاتاپ، ھەممىنى ئاللا تائالا شۇ ئاشۇ يەردە نېمە قىلىپ قويغان، ئۇنى بەكىتىپ شۇ بولغان. مۇشۇ ئىش بولىدۇ دەپ. ئەمدى شۇنىڭ ئىچىدە ئاشۇ نەرسىنىڭ ھەممىنى قىلساق، ئۇ چاغدا ئۇ قەدەر. يەنى قانداق بولىدۇ؟ مانا مۇشۇ ئادەم ئاغرىپ قالدى. ئاغرىپ قالغانلىق ئاللانىڭ قەدىرى. يەنى ئاللا شۇنداق بەكەتكەن، كېسەل دېگەن، مانا مۇنداق بولغان كېسەل بولدى دەپ. بۇ ئاللانىڭكى نېمىسى ئۇ قەدىرى بولدى. ئەمما ئۇنى يەنە داۋالىنىپ، بىز ئۇ چاغنىڭكى ئۆزىدە قانداق ئۇنى داۋالىنىپ، دارى يەپ مۇشۇنداق قىلغاننىڭ ئۆزى، ئۇمۇ يەنە ئۇ نېمە بولىدۇ؟ ئۇ چاغنىڭكى ئۆزىدە ئۇمۇ قەدەر بولىدۇ. ئانداق بولغاندىن كېيىن دۇنيادىكى ھېچقانداق بىر شەي، مەسىلەن، كاپىرنىڭ كاپىر بولۇشى، پاسىقنىڭ پاسىق بولۇشى، زانىنىڭ زانى بولۇشى، يالغانچىنىڭ يالغانچى بولۇشى، كاززاپنىڭ كاززاپ بولۇشى دېگەنلىكتەك، مۇشۇ ئىجابىي ۋە سەلبىي ھارام ئىشلارنىڭكى ھەممىسىنى ئاللا تائالا مانا مۇشۇ لەۋھۇل مەھپۇزدا ھەممىنى بەكىتىپ، مانا مۇشۇنداق بولىدۇ دەپ ھەممىنى يارىتىپ، ھازىر مۇشۇ كائىنات ئالىمىدە، يەنى دۇنيا ئالىمىدە، مۇشۇ ئالەمدە نېمە قىلىپ قويدى ئۇنى؟ مۇشۇنداقچۇ قىلىپ قويدى. ئەمما بۇنى تاللاشتا ئىنسانغا بىر جۈزئىي ئىختىياردىن ئىبارەت بولغان نېمىنى بەردى؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە تەپەككۇر، ئەقىلنىچۇ بەردى. ئەقىلنى بېرىش، ئاللا تائالا ئانى ياراتتى. كۇپۇرنى ياراتتى، شىركنى ياراتتى، پاسىقلىقنى ياراتتى، ھارام ئىش، ھارام نەرسىنى ياراتتى. ئوغرىلىق قىلىش، زىنا قىلىش ۋە ھاكازا كىشىلەرنىڭكى ئۆزىنى ۋەدىسى تۇرماسلىق، يالغانچىلىق قىلىش دېگەن گەپنىڭكى ھەممىسىنى نېمە قىلدى ئاللا؟ ھە، بۇنى ياراتتى. ياراتقاندىن كېيىن ئەمدى ئاللا بۇنى يارىتىپ قويۇپ، ئەمدى بۇنى ياراتقان ئۆزى سەن قىل دېمەكچى ئەمەس. ئاللا بۇنىڭغا رازى بولمايدۇ. رازى بولمايدۇ. ئەمما ئاللا رازى بولىدىغان، ياخشى كۆرىدىغان نەرسە قاۋۇ، ئىمان ئېيتىپ، مۇسۇلمان بولۇش، ياخشى ئادەم بولۇش بۇ. بىز مۇنداق نېمە قىلىمىز، ئۇنى چۈشىنىمىز. بۇ يەردە ئەمدى قانداقكى كاپىر بولسىمۇ، ئۇنىڭكى بىر شەكىل ئۇسۇلى بولغاندەك، ئۇنىڭكى بىر نېمىسى بار، بىر ئۆلچەم بار. كاپىر بولىدىغان. قانداقكى مانا مۇسۇلمان، مۇئمىن بولسىمۇ، ئۇنىڭ نېمىسى بار؟ ئۆلچىمى بار. مانا مۇسۇلمان بولۇش بىر گەپ، مۇئمىن بولۇش بىر گەپ، مۇتتەقى بولۇش بىر گەپ، سالىھ بولۇش بىر گەپ. مانا ھەممىسىنىڭكى نېمىسى بار، ئەنە ئۆلچىمى بار. شۇنىڭدەك بىزنىڭكى بەدىنىمىزدە يەنە بىز ئەڭ يېقىن. مۇشۇ نەرسىنىڭ ئۆزى، بىزنىڭكى ھەرىكىتىمىزدىكى گەپ قىلىشنىڭكى بىر ئۆلچەم بار. شۇنداق تىلىمىزنى مۇنداق، مۇنداق قىلغان بىلەن شۇ ئۆلچەم چۈشسە، ئاندىن كېيىن نېمە قىلىدۇ؟ ئۇ نەرسىنىڭكى ئۆزى، مانا ئۇ تەقدىر بولىدۇ. مانا دارى يېدۇق، كېسەل بولۇپ قالدۇق، بىر ئۆلچەم. ئاللا مۇنداق، مۇنداق بولغاندا ۋاقىت ئىنساننىڭ بەدىنى، يا پالان ئادەم، شۇ ئارقىلىق بۇ ئادەم ئۆزىنىڭكى ئەسلى ساغلىق، مانا ھېلىقى، ساغلاملىق ھالىتىدىن، يەنى سىھھەت ھالىتىدىن بۇ ئادەم مۇنداق ماڭالمايدىغان، ئۆز ھالىتىنى يوقىتىپ قويغان بىر ھالەتكە كېلىدۇ دەيدۇ، بۇ بىر ئۆلچەم. ئەمدى ئۆلچەمنى ئاشۇنىڭغا قارىتا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېگەندەك ھەر بىر كېسەلگە ئاللا نېمە قىلغان؟ مۇشۇنداق بىر دارىنى مانا چۈشۈرگەن. ئانداق بولغاندىن كېيىن نېمە قىلىڭلار؟ بىز تەۋەككۈل قىلدۇق دەپ ئۇنداق قارىغۇلارچە ئۇنداق قىلماي، قانداق قىلىسەن؟ قارىغۇلارچە سەن ئۇنداق قىلماي، ئۇنىڭدىن كېيىن سىز داۋالىنىڭلار دېگەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم نېمىسى بار؟ ھەدىسىچۇ بار. ئانداق بولغاندىكىن شۇ دارىنىڭكى ئۆزى، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ھەر بىر كېسەلگە ئاللا مېنى دارىنى چۈشۈردى، دارىنى بەكىتتى دېگەن بولغاندىكىن، ئەگەر بىز شۇ كېسەلگە شۇ دارىنى تېپىپ، ئۇ چاغنىڭ ئۆزى دەرھال دەل شۇ دارىنى يېيەلىسەك، ئۇ چاغنىڭ ئۆزى نېمە قىلغان بولىدۇ؟ ئۇ دارى پايدا قىلىدۇ. شۇنىڭ بىلەن ئاللانىڭ تەقدىرىچۇ بولغان بولىدۇ. ئەگەر ئۇ كېسەلگە قارىتا ئۇ دارىنى تاپالمىساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا ئاللا، ما كېسەلگە ما پايدا قىلىدۇ دەپ ئۇ سەۋەبى دۇنيا بولغان بىر بىز باغلاپ قويغاندىكىن، شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن ئۇ دارىنى يېدۇق، ئۇ كېسەلچۇ ساقايمىدى. ساقايمىسا نېمە ئىكەن؟ ھە، ھېلىقى ئا كېسەل دارىنىڭ ئۆزى ما كېسەلگىچۇ مۇۋاپىق كەلمەيدىكەن. ئاللا ھېلىقى مانىغا مانى پايدا قىلدى دەپ، سەۋەبى دۇنيا ئارقىلىق مانداق قىلغان نەرسە توغرا كەلمەپتۇ، شۇڭا پايدا قىلماپتۇ، يا بوش پايدا قىلىپ قويۇپتۇ، يا دەل جايىغا چۈشمەپتۇ دېگەندەك مۇشۇنداق ئىشچۇ بولىدۇ. يەنى بۇ ھەدىسنىڭكى ئاساس مەزمۇنى مېنىڭچە بۇنى چۈشەندۈردى ئەمدى. وعن أبي هريرة رضي الله تعالى عنه قال: خرج علينا رسول الله صلى الله عليه وسلم. ئەمدى يۇقىرىقى مانا ئەپسۇن ئوقۇش، تۇما ئېسىش ۋە ئۇنىڭدىن باشقا داۋالىنىش. ھە، ماقۇل، داۋالىنىشقا ئايەتتىن دېيىلدى. ھە، بۇ توغرا. داۋالىنىشنىڭكى ئۆزىدە، دارىنىڭكى ئۆزى جەزمەن، مانا ئاللا تائالا ياراتقان مۇشۇ مەخلۇقاتلارنىڭكى ئىچىدە، مۇشۇ ئوت-ياش ۋە ئۇنىڭدىن باشقا، مېۋە-چېۋە دېگەنلىدەك مۇشۇنداق زىرائەتلەردىن چىقىدىغان نەرسىنىڭكى ئىچىگە مانا پالان كېسەل، پالان نەرسىگە پايدا قىلىدۇ دېگەن نەرسىچۇ ئورۇنلاشتۇردى. زادى بۇنى قىلىۋاتىمىز. بۇنىڭدا، ھېچقانداق ئادەم ئۇنىڭچۇ قىلمايدۇ. ئەمما بۇرۇنقى ئادەملەردە بىز داۋالانمايمىز. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ بىر ھەدىسى بار. مانا مۇشۇنداق ئەپسۇن ئوقۇمىغان، داۋالانمىغان مۇشۇنداق بىر ئادەمنىڭ ئۆزى مانا جەننەتكە كىرىپ كېتىدۇ دەپ. يەنى شۇنداق ئاشۇنىڭغا چىداپ، ئۇ ئادەم ئاشۇنداق قىلالىسا دېگەن گەپ ئەمدى بۇ. ئەمدى بۇنىڭغا بىز ئۇقتۇق. ئەمدى بىرسى مۇشۇ ئەپسۇن ئوقۇش بىلەن، يەنە بىرسى تۇما ئېسىش مەسىلىسى بار. بۇ دۇرۇسمۇ، دۇرۇس ئەمەسمۇ؟ بۇنىڭغا قارىتا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ھەدىسلىرىدا، بەزى ھەدىستە ۋە قىلىڭلار، ئۇ بولىدۇ دېدى. يەنە بىر ھەدىستە ئۇنىچۇ قىلساڭ بولمايدۇ يا ياخشىراق ئەمەس دېگەن مەزمۇندا نېمە بار؟ ھەدىس بار. ئاندىن كېيىن بىز قانداق قىلىمىز بۇنى؟ ئەگەر بىزنىڭكى ئەپسۇن ئوقۇشىمىز، يەنى رۇقا دېگەن مۇنداق ئوقۇپ، سۈھ دېگەن گەپنىڭ ئۆزىنى نېمە دەيدۇ؟ ئۇنى رۇقا دەيدۇ، رۇقيەت دەيدۇ. يەنى ئەپسۇن دەپ، يەنى ئەپسۇن خاتا، يەنى قىيىن نېمە ئەمەس. يەنى سۈھ دەيدىغان نەرسىنىڭكى ئۆزىنى، مانا ئوقۇشنىڭكى ئۆزى، بۇ نېمە؟ قۇرئانى كەرىم، ھەدىسى رەسۇلۇللاھقا ئاساسەن ئۇيغۇن بولسا، ھەم ئۇنىڭكى مەنىسى ئۇقۇلسا، شۇنىڭدەك بۇ ئەرەبچە تىل بولسا دەيدۇ. ئەرەبچە تىل بولۇشنىڭكى ئۆزى قۇرئان ھەدىستىن بولغىنى. ئەمما ئەرەبچە تىل بولۇپ، قۇرئان ھەدىستىن بولمىغان، ئۇنىڭ مەنىسى ئۇقۇلمايدىغان ئۇنداق بولسا، ئۇ بولمايدۇ. ئەمما قۇرئان ھەدىسى دېگەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مەسىلەن، ئايەتنى كۇرسىنى ئوقۇسا مۇنداق بولىدۇ. مانا، پالان ئايەتنى ئوقۇسا مۇنداق بولىدۇ، ئەلھەمدۇنى ئوقۇسا ما كېسەل شىپا بولىدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام دەۋرىدە بولدى يا، ساھابىنىڭكى نېمىسىدە. مانا ئوقۇپتۇ، ساقىيىپ كەتتى، شۇنىڭ بىلەن قويۇۋەردى. پەيغەمبەر ئەلەيھىسسالام، ھو، ياخشى بوپتۇ، ماڭا ئەكەلسەڭ بولمامدۇ دەپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەم شۇنداق دەپ كەتكەن يېرى بار. ئانداق بولغاندىن كېيىن، ئەگەر مۇشۇنىڭغا ئاساسەن، ئاشۇنداق بولسا، بۇ نېمە؟ توغرا. شۇڭا بىز ھازىر قانداق قىلىمىز؟ قۇرئانى كەرىمنى ئوقۇيمىز. ئۇنىڭدىن باشقا دۇئا، دۇرۇتنى ئوقۇپ، مانا دېمىدى قىلىپ، دېمىدى دېگەن شۇ. مۇشۇنى ئوقۇپ، سۈفتەپ بىز ئۇنى نېمە قىلىمىز؟ ئۇنى ئىچىمىز. بۇ نېمە ئۇ؟ توغرا. ئەمما ئۇنىڭ ئىچىدىكى گېپى ئۇقۇلمايدىغان، ئۇ باشقا بىر گەپ بولغان، باخشىنىڭكى، جىنلارنى، جىن باخشىلارنىڭكى، ئۇنىڭكى گېپىنى دېيىش ئارقىلىق ئۇ بىر نەرسە ئوقۇپ بولۇپمۇ، غەيرىي دىندىكىلەرنىڭكى، غەيرىي دىندىكىلەر ئۆزىنىڭكى خاتا، مەسىلەن، ھىندى دىنى، بۇددا دىنى، ئۇ دىن، بۇ دىن دەيمىز. مانا شۇ دىندىكىلەرنىڭكى ئوقۇپ، ئۇنىڭكى ئالىمىنىڭ قېشىغا بېرىپ، مەسىلەن، موللىسىنىڭكى قېشىغا بېرىپ، ۋاي، مۇنداق قىلىپ قويسا، ئۇ خاتا، ئۇنى بېرىشكىچۇ بولمايدۇ. چۈنكى ئۇنىڭكى ئېتىقادى ھەم ئىشلىرى ھەممىسى خاتا. ئانداق بولغاندىن كېيىن بۇ ئىلاھىي ۋەھىيدىن كەلگەن ئەمەس. ئۇ ئۇنىڭكى ئېتىقادى تۈپتىن خاتا بولغاندىن كېيىن بىزنىڭكى، مانا ئاللا، ئاللانىڭكى، مانا سۆزى بولغان بولغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە بىز ئوقۇساق جەزمەن ئۇنىڭ نېمە بولغان، ئۇنىڭ تەسىرى بار. ئەمدى تۇما. تۇما مەسىلىسى، ئەمدى رۇقانىڭكى ئۆزىنى سۈھ دېيىش دېدۇق ئەمدى. ئەپسۇن دېسەك، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇرۇنقى دەۋرنىڭ ئۆزىدە ئەپسۇن دېگەن گەپ، يەنى خاتا مەنىسىگە ئىشلىتىلىدۇ. بىز ئەپسۇن دېمىسەكمۇ، يەنى سۈھ دەيدىغان. يەنە بىرسى تۇقات. تۇقات. تاقاياقى دېدۇق ئەنە. تۇقات دېگەن گەپ تۇما. تۇما دېگەن گەپ نېمە ئەنە؟ بىر ئادەم ئۆزىنىڭكى ئاش بالىسىنىڭكى كۆزى تەگمىسۇن. ياكى ھەسەت قىلغۇچىلار ياكى يامان كۆزچۈ تەگمىسۇن. يا ئانداق قىلسۇن، مانداق قىلسۇن، يامانلىقتىن ساقلاپ قالسۇن دەپ، مانا شۇنى قەغەز ۋە ھاكازا بىر نەرسىگە يېزىش ئارقىلىق ئۇ بوينىغا نېمە قىلىپ قويىدىغان ئىش بار، ئېسىپ قويىدىغان ئىش بار. بۇ نېمە ئۇ تۇقات؟ مانا تۇقاتنىڭكى ئۆزى قايسى دۇرۇس، قايسى دۇرۇس ئەمەس. ئەگەر ئۇنىڭكى ئىچىدە ئاشۇ قۇرئان ھەدىسقا ئائىت توغرا بىر شەكىلدىكى ئاللانىڭكى مانا شېرىك بولمايدىغان، مانا ئۇ ھېچقانداق بىر مەخلۇقاتنىڭكى نېمىسى قىلىدىغانلىرىدەك ئۇنداق بولمىسا، بىز ئۇنى قىلساقچۇ بولىدۇ. ئەمما تۇما قىلدىم دەپ، تۇمانىڭ ئىچىدىكى يېزىلغان ياكى دېيىلگەن، بىر نەرسە قىلىنغان ياكى ئۇنىڭ ئىچىگە بىر نەرسىنىڭكى مۈڭگۈزى، مەسىلەن، ئىلان مۈڭگۈزى ياكى بىر نەرسە جانلىقلار يا جانسىز بىر نەرسىنى كېرەكنى ئەكىرىپ، كىچىككىنە بىر نەرسە ئاپىرىپ، ئىچىگە مۇنداق تۇما قىلىپ ئېسىپ قويۇش، بۇ خاتا، بۇ دۇرۇسچۇ ئەمەس. ئەمما ئۇنىڭ ئىچىدە، مەسىلەن، قۇرئان ياكى ھەدىس، قۇرئاننى زادى ھۆرمەت يۈزىسىدىن ئۇ يەرگە ئېسىپ نېمە قىلىش توغرا ئەمەس. ئەمما شۇ شەكىلدە بولۇپ قالغان بولسا، مەسىلەن، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ سۆزى دېگەنلىدەك، ئۇ چاغنىڭكى ئۆزىدە ئۇ تۇما قىلىپ، شۇ ھەدىس ياكى شۇ ھېلىقى ئەۋلىيا دەرىجىگە يەتكەن ئىنسانلارنىڭكى بەزى بىر دېگەن گېپىگە ئاساسەن، ئەمما ئەۋلىيانىڭ گېپى بىزگە ھۆججەت ئەمەس. بۇ ئېنىق بىلىۋېلىش كېرەك. بىزگە ھۆججەت پەقەت قۇرئان بىلەن ھەدىس، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ سۆزى. ئۇنىڭدىن باشقا ھەر قانداق بىر ئادەم ئەۋلىيا بولۇپ كەتسە، ئەۋلىيانىڭكى ئەۋلىيا بولغانلىق كارامىتى بولىدۇ. ئۇ كارامەتنىڭكى ئۆزى ئۆزىگە ھۆججەت. ئەمما ئىككىنچى بىر ئادەمگە، ما ئادەم كارامەت كۆرۈپتىكەن، مەن مانداق قىپتۇ، مۇنداق قىپتىكەن، مەن مۇنداق قىلىش دېيىشكە بىز مۇكەللەپ ئەمەس. ئۇ ئۆزى ئۆزىگە. بىز مۇنداق چۈشىنىمىز. توغرا، كارامەتنى نېمە قىلىمىز، ئۇنى ئېتىراپ قىلىمىز. ئۇ بار. ئەۋلىياچۇ بار. بۇنىڭغا قارىتا ئاللا تائالا ئۆزىنىڭكى ئەۋلىيالىقىنى مەلۇم دەرىجىدە ئىسپاتلايدىغان كارامەت بېرىدۇ. كارامەت بىر قانچە خىل بولىدۇ. كارامەت ئۆزى بىلىدىغان بىلىدۇ، بىلىدىغان، خەقلەر بىلمەيدىغان، خەقلەر بىلىدىغان، ئۆزى بىلمەيدىغان. مانا مۇشۇنداق نېمە كارامەتلەر بار. ئەمدى بۇنىڭغا ئاساسەن بىر پالان ئەۋلىيا مۇنداق ئوقۇپتىكەن، پوكۇن شەيخ مۇنداق ئوقۇپتىكەن. بۇنى مۇنداق قىلىڭلار، مۇنداق قىلساق بولىدۇ دېگەن گەپنىڭكى ئۆزى، ئەگەر قۇرئان ھەدىسنىڭكى روھىغا ئۇيغۇن بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇنىچۇ بىز قىلىمىز. ئەمما ئۇنىڭغا قارىتا، ئۇنىڭغا قارىتا توغرا بولماي، ئۆزلۈكىدىن چىقىرىپ، مانداق ئوقۇسا مانداق بولىدىكەن دېگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بىز ئۇنىڭكى قىلىش ئىشىغا مۇكەللەپ ئەمەس. مۇكەللەپ ئەمەس. ئۇ چاغ ئۆزىنىڭ ئىشى. ئۆزىنىڭ ئىشى. يەنى ئۇ ئادەم ئۆزىگە نىسبەتەن شۇ ئايەت ياكى زىكىر تەسبىھنى ئوقۇش ئارقىلىق مەلۇم دەرىجىگە ئېرىشىپتۇ. ئۇ ئۆزىگە بولغان ئىش. ئۇنى ئاپىرىپ ئەمدى ماڭا بولدى، سەنمۇ قىل دېگەنلىكچۇ بولمايدۇ. بىز پەقەت قۇرئان بىلەن ھەدىس، يەنى سەھىھ ھەدىس. مانا ھەدىستە نېمە بولسا، بىز شۇنىڭغا ئەگىشىشكە نېمە؟ مۇكەللەپ. ئەمما شۇنىڭكى ئىچىدە، ئۇنداق دېسەك، ئەمدى ھېلىقى، سەلەپ سالىھىنلارنىڭكى، ساھابىلەرنىڭكى ۋە ئۇنىڭدىن باشقا تەبىئىي تابىئىن ۋە تەبىئىي تابىئىنلارنىڭكى ۋە كاتتا ئۆلىمالارنىڭ گېپى بار. بىز ئۇ باشقا. ئۇلارنىڭ گېپى نېمىگە؟ قۇرئان ھەدىسنى شەرھلەيدۇ، قۇرئان ھەدىسنىڭ روھىغا ئۇيغۇن. بۇ نېمە؟ ئۇنىڭدىن بۇنىڭ ئىچىگە كىرمەيدۇ ئەمدى. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى. دېدى ئۇ ئەبى ھۇرەيرە، چىقتى بىر كۈنى بىزنىڭ ئۈستىمىزگە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ۋاھالۇكى بىز تالاش-تارتىش قىلىۋاتىدۇق قەدەر ھەققىدە. ئاندىن كېيىن ئاچچىقى كېلىپ كەتتى، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ھەتتاكى قىزىرىپ كەتتى، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ يۈزىچۇ قىزىرىپ كەتتى. ھەتتا گوياكى قىزىرىشى، مانا، تۆكۈلدى. شۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ئىككى مەڭزىگە ئانانىڭكى سۈيىنىچۇ نېمە قىلدى؟ دانچىسىنى، مانا، سىقىلغاندەك، تۆكۈلگەندەك مۇشۇنداق قىپقىزىلچۇ بولۇپ كەتتى. ئۇنىڭدىن كېيىن دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، «أفبهذا أمرتم؟» ئايا سىلەر مۇشۇنىڭغا بۇيرۇلدۇڭمۇ؟ يەنى ئاللا ياكى مەن، مانا تانازۇ، يەنى مۇشۇ قەدەر ھەققىدە تالاش-تارتىش قىلدىڭلار، قىلىڭلار دەپ بىر ئاي قۇرئاندا ياكى مەن شۇنداق دەپتىمەنمۇ؟ دېمەكچى. ياكى مۇشۇ نەرسىگە ئېلىۋېرىلدىممۇ مەن سىلىگە؟ يەنى مېنى ئاللا تائالا، مېنى مۇشۇنداق قىلسۇن دەپ سىلىگە ئاللا مېنى ئەۋەتتى، مۇشۇ تالاش-تارتىشنى قىلسۇن دەپ، دەپ كەتتى. مانا نېمىشقا؟ چۈنكى يوقىلىپ كەتكەن، ھالاك بولۇپ كەتكەن ئانداق بىر كىشىكى بولغان ئىدى، ئۇ كىشى سىلىنىڭكى ئالدىڭلاردا. مانا ئۇ بىر زاماندىكى تالاش-تارتىش قىلغان ئىدى ئۇلار مۇشۇ ئىش ھەققىدە. مانا مۇشۇ ئىش ھەققىدە، مانا ئىلگەركى ئۈممەتتە مۇشۇ ئىشنىڭكى سەۋەبىدىن نېمە بولغان، ھالاكچۇ بولۇپ كەتكەن. دەپ ئاندىن كېيىن، جەزمەن مەن سىلىگە مانا كەسكىن ئىرادە قىلدىمكى، سىلىگە مەن كەسكىن ئىرادە قىلدىم. يەنى ۋاللاھى، ۋاللا، بىللاھى دەپ كەسكىن ئىرادە قىلدىمكى، نېمە دەپ؟ شۇنىڭغا قەتئىي بۇ ئىشقا نېمە قىلماڭلار، تالاش-تارتىشچۇ قىلماڭلار دېگەنلىكى مەن كەسكىن ئىرادە قىلىپ، ھازىر قەسەم قىلىپ، مانا مۇشۇنداقچۇ دېدىم. ئىككىنچى بۇ ئىشنىچۇ قىلماڭلار دېدى، دەيدۇ. مانا بۇ ھەدىسنى ئىمام تۇرمۇزى رىۋايەت قىلدى. ئەمدى نەھنۇ دېگەن مۇبتىدا، نەتەزاۋۇ فىل قەدرى دېگەن جۈملە خەبەر بولىدۇ. نەتەزاۋۇ، نەتەنازاۋۇ دېگەن نېمە؟ نەزەئە دېگەن تارتتى دېگەن گەپ. بۇ تەپائەلە بابىدىن چىققاندىن كېيىن تانازەئە يەتانازەئۇ دېگەن بىر-بىرسى بىلەن تارتىشتى. يەنى ئامىل بىر-بىرسى بىلەن تارتىشتى دېگەن گەپ. غەزەبە دېگەن ئاچچىق كەلدى، غەزەبە يەغزىبۇ دېگەن گەپ بولىدۇ بۇ. ئىھمەررە دېگەن ئىپئەللە بابىدىن چىقتى، قىزاردى دېگەن گەپ. قۇپىيە دېگەن گەپ ئەمدى بۇ يەنە تۆكۈلدى. يەنى ئاشۇ قۇژۇلدى، دېگەن گەپ بولىدۇ. ۋەجنەتەي دېگەن ما ئادەمنىڭكى ئىككى مەڭزىنىڭكى ئۆزىنى ۋەجنە دەيدۇ. رۇممان دېگەن نېمە؟ ئانار. ھۇببۇ دېگەن ئانارنىڭكى ئىچىدىكى داننىڭكى ئۆزىنى رۇممان، نېمە، ھۇببۇ دەيدۇ ئەمدى. ھەزەمتۇ دېگەن، ھەزەمە يەزىمۇ دېگەن گەپنىڭكى ئۆزى. يەنى ئۇ ئادەم ئاشۇ قەلبىدە رەسمىي ئويلاپ، مەن جەزمەن قىلىمەن دەپ قەسەمگە يېقىن، قىلمىسام قەتئىي بولمايدۇ دېگەن گەپنىڭكى ئۆزىنى نېمە دەيدۇ؟ ئەزم دەيدۇ. شۇڭا پەيغەمبەرلەرنىڭكى ئاشۇ بىر سۈپىتى نېمە؟ ئۇلۇل ئەزمى دەيدىغان نېمىلەر بار، ھېلىقى چوڭ كاتتا پەيغەمبەرلەر بار، بەش دانە، ئالتە دانە. بۇ ئۇلۇل ئەزم. ئۇلۇل ئەزمى دېگەن، ئاشۇ ئىشنى رەسمىي ئۇ ئادەمنى قىلىمەن دەپ، شۇ ئىشنىڭكى ئۈستىدە ھەر قانداق ۋاقىتنىڭ ئۆزىدە غەلىبە قىلىدىغان، شۇ ئىشنى قىلىدىغان نېمە؟ كىشىلەر دېگەن گەپ بولدى. يەنى بۇ يەردە مەن جەزمەن قەسەم قىلىمەن دېگەندەك، بىر گەپ ئەمدى بۇ. ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىنىشىچە، بۇ ئادەم، دەيدۇ، بىر كۈنى بىزنىڭ ئۈستىمىزگە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم چىقىپ قالغانتى. ۋە ھادى ئەمدى. ۋاھالۇكى بىز قەدەر ھەققىدە تالاش-تارتىش قىلىۋاتىدۇق. قەدەر ھەققىدە تالاش-تارتىش قىلىۋاتىدۇق، يا مەسچىتنىڭ ئىچىدە بىر يەردە. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام چىقىپ قالدى ئۆيدىن. چىقمىدۇق، كۆردى. قەدەر ھەققىدە تالاشتۇق دېگەن، يەنى ھازىرقى دەۋردەك، ۋاي، ئاللا تائالا جەننەتنى يارىتىپتۇ، دوزاخنى يارىتىپتۇ، ما ئىنسانلارنىڭ مۇنداق قىلىشى، 5000، 10000 يىل ئالدىدا يارىتىشتىن بۇرۇن مۇشۇنداق يارىتىۋېتىپتۇ، بەكىتىۋېتىپتۇ. ئۇنداق بولغاندىكىن بىز نېمە ئۈچۈن ئۇنداق قىلىمىز؟ نېمە ئۈچۈن ئاللا تائالا مېنى مانا يارىتىپ، مانا زىنانى ھەممىنى يارىتىپ قويۇپ، ئاخىرىدا قىلسا ئۇنى نېمە ئۈچۈن جازالايدۇ؟ نېمە ئۈچۈن مۇشۇنداق قىلىدۇ دەپ، ئۇمۇ بىر ئىنسان بولغاندىكىن ئۇ چاغنىڭكى ئۆزىدە بىزدەك، يەنى ھازىرقى دەۋردەك، مۇشۇ قەدەر ھەققىدە گەپ قىلىپ ئىنكار قىلىدىغان جىقلا ئەمەس، مۇشۇ ئاپىرىپ ئەمدى. دېگەندىكى شۇنىڭ بىلەن بۇ ئىشنىڭ ئۈستىدە بىز مۇشۇنداق تالاش-تارتىش قىلدۇق دەيدۇ ئەمدى. ھېلى قەدەر دەيدۇ، يەنە نېمە دەيدۇ، ئىنسانلاردا مانا قىلغان ئىشنىڭكى ئۆزى ھەممىسى ئاللا بەكىتكەن ئىشمىش. ئانداق بولغاندىكىن ئاللا نېمە ئۈچۈن جازالايدىكەن، بۇ قانداق ئادالەت بولىدۇ دېگەنلىدەك، مانا مۇشۇنداق گەپنى تالاش-تارتىش قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىزنىڭ قېشىمىزغا چىقىپ قالغان. چىققان ۋاقتىدا ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەتتا ئاچچىقى كېلىپ كەتكەن. شۇنداق تالاش-تارتىش قىلغاندىن كېيىن ئاچچىقى كېلىپ، ئەمدى ئاچچىقى كەلگەن چىرايىنى بىز بىلىمىزغۇ. ھەتتاكى پەيغەمبەر ئەلەيھىسسالام يۈزى قىزىرىپ كەتتى دەيدۇ. ئاچچىقى كېلىش دېگەن بىر قانچە دەرىجە بولىدۇ. ئۇ ئاچچىقى كېلىشنىڭكى ئەڭ يۇقىرى دەرىجىگە يەتكىنى نېمە ئۇ؟ يۈزىدە قىزىرىپ كېتىش. نېمىشقا؟ چۈنكى ئادەمنىڭكى قارشىدىكى ئادەمنىڭ قىلىۋاتقان ئىشى بەك خاتا بولغاندىكىن، ئۇنى چىداپ تۇرالماي، شۇنىڭ ئاچچىقىدا بۇ روھىي تەرەپتىن بولغان نەرسە جىسمىغا تەسىر قىلىپ، جىسمىغا تەسىر قىلغاندىن كېيىن ئۇ بەدەندىكى قاننى يۈرەككە ئۇ تەسىر قىلغاندىن كېيىن يۈرەك تېخىمۇ ھەرىكەتلەندۈرۈپ، بۇ قان ئاندىن كېيىن تېخىمۇ ئىشتىككە ئايلىنىپ، بۇ يەردە يۈزگىچە قىزىرىپ كەتكەن گەپ. قان شۇنىڭ تېپىدە ئەمدى شۇڭا. مانا قىزىرىپ كېتىشى گويا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ئىككى مەڭزىگە ئانانىڭكى سۈيىنى سىققاندەك، مانا قىپقىزىل بولۇپ كەتتى دەيدۇ. يەنى دېمەك، بەك ئاچچىق كەلدى دېگەن گەپ. بەك ئاچچىق كەلدى. شۇ ئۇلار پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، نېمە دېدى؟ سىلىنى مۇشۇ ئىشقا بۇيرۇلدۇما؟ يەنى سىلى ئاللا ياكى مەن مۇشۇنداق تالاش-تارتىش قىلىڭلار، ما سىر، ما قەدەر ھەققىدە دەپ مۇشۇنداق دېدىممۇ مەن؟ يا ئاللا دېدىمۇ؟ ياكى ئاللا مېنى مۇشۇ ئۈممەت، يەنى سىلىنى مۇشۇ ئىش ھەققىدە تالاش-تارتىش قىلسۇن دەپ پەيغەمبەر قىلىپ سىلىگە ئەۋەتتىمۇ؟ بۇ نېمە ئۈچۈن بۇنداق قىلىسىلەر؟ سىلىنىڭكى بۇنىڭغا تېپىش، سىلىنىڭ بۇنىڭ ئۈستىدە پىكىر قىلىش ھەققىڭلارچۇ يوق. بۇ نېمە ئۇ؟ بىر سىر. ئاللا تائالانىڭ نېمىسى ئۇ؟ سىرى. بۇ سىرنى كىمكى مەن بىلىمەن دەپ، مەسىلەن، بىزنىڭكى ئۆرپ-ئادىتىمىز بار. ئۇ قانداق؟ يەنى بىر ئادەم ئۆزىنىڭكى، يەنى بىر ئادەمنىڭكى ئىچكى ئەھۋالىنى، سىرىنى سورىسا، ھەممە ئادەم ئاچچىقى كېلىدۇ. ۋاي، سىز ئۆيدە قانداق قىلىسىز؟ نېمە يەيسىز؟ نەدە ياتىسىز؟ قانداق ئىچكى ئەھۋالىڭىز، بەدىنىڭىز دېسە، بىر ئادەم قوپۇپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە كېلىدۇ؟ ھەممە ئادەم ئاچچىقى كېلىدۇ. ئانداق بولغاندىن كېيىن ئاللانىڭكى بۇ بىر سىر بولۇپ، بۇ سىرنىڭكى ئۆزى نېمە ئۈچۈن دوزاخنى ياراتقانلىق؟ نېمە ئۈچۈن جەننەتنى ياراتقانلىق؟ نېمە ئۈچۈن ئەر ياراتقانلىق؟ نېمە ئۈچۈن ئايال ياراتقانلىق؟ مانا نېمە ئۈچۈن گۇناھنى، مانا ھارام ئىشنى، ھاراقنى، زىنانى، ئوغرىلىقنى، مۇشۇنداق خىيانەت قىلىشنى، يالغانچىلىق قىلىشنى، مانا خەقنىڭ ھەققىنى يېيىۋېرىشنى، مانا ۋەدىسى تۇرماسلىق دېگەن گەپنى نېمە ئۈچۈن ياراتتى؟ ئاللا تائالا ھەممىگە قادىركەن، ئۇنى ياراتمايلا ھەممىنى يوق قىلىۋېتىپ، ھەممىنى ياخشىنى ياراتسا بولمامدۇ؟ دەيمىز ئەمدى. بۇ تاقىشىدۇ. بۇ بىر نېمە ئۇ؟ سىر. نېمە ئۈچۈن ئۇنداق ياراتقانلىقىنى ئۆزى ئاللا ئۆزى بىلىپ، ئۇنى ھېچقانداق بىر ئادەمگىكى، ھەتتاكى مەلەكىل مۇقەررەب ۋە پەيغەمبەرلەرگە ھېچقانداق بۇنىڭ ئۈچۈن ئۇقتۇرمىغان. بۇ ئاللا ئۆزى ئۈچۈن بىلىدۇ. ئانداق بولغاندىكىن بۇنىڭغا تاجاۋۇز قىلغاندىكىن مەن بىر بىلسەم بولدى دەپ، ئىچكى سىرنى ئۆزىنى، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نېمە كېلىدۇ؟ ئاللاغا ئاسىيلىق بولغان بولىدۇ. بۇ شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنى قىلىپ كەتتى، بۇنىڭدا قىزىپ، ئاچچىقى چىقىپ كەتتى. ئاچچىقى چىقىپ كېتىپ، ئەسلى بىزنىڭكى يارىتىلىشتىكى مەقسەت نېمە؟ وما خلقت الجن إلا ليعبدون. پەقەت ئاللاغا نېمە قىلىش؟ قۇلچىلىق قىلىشتىن ئىبارەت. قۇلچىلىق قىلىشتىن ئىبارەت بولغاندىكىن، ئەسلى بىزنىڭكى بەندە بولۇشىمىز سۈپىتى، ئاللا، ئاللانىڭ رەسۇلى نېمە دېگەن بولسا، ئەسلى شۇ پېتىم ھالەتتە شۇ قىلىش. لېكىن ئىنساننىڭكى شۇ پېتىم قىلىشكە، يەنى ئۇنى نېمە دېمەي، شۇنداق قىلىش، بۇنى تەقەززا قىلىدۇ. بۇنىڭ بىلەن قالغان ۋاقىت ئۆزىدە ئاندىكى رەسمىي مۆمىن بولىدىغان گەپ. يەنى ئۇ چاغنىڭ ئۆزىدە ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭكىدەك، مانا ئىمان، رەسمىي ئىمان بولىدۇ. ئەمما ئۇنىڭغا مانا ئەقلىم بار دەپ، ھېچ بولمىدى دېگەندە مۇشۇنداق قىلىشنىڭكى ئۆزى توغرا، ئەقىلنى ئىشلىتىش ئارقىلىق ئىمانىمىزنى كۈچلەندۈرىمىز. ئەمما ئۇ تەرىپى بولماي، مۇشۇنداق قىلىش ئەسلى شۇتى. ئىنساندا ئاشۇنداق ھەر خىل مىجەز، ھەر خىل روھىي ئاشۇنداق نەرسە بولغاندىن كېيىن، ئۇنى ھەر خىل مۇشۇنداق بولغاندىن كېيىن، ئاللا يەنە ئۇنى قوبۇل قىلىپ، ئۇ ئۆزلىرىنى يەنە قانداق قىلدى؟ ئەپۇ قىلدى بەزى خاتالىق ئىشلارنى. شۇنىڭ بىلەن ئەقىلنى بەردى. ئەقىلنى بېرىشنىڭ ئۆزى قىلسىڭىز بولىدۇ دېگەن گەپ بولىدۇ ئەمدى. شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن نېمە دېدى؟ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مانا سىلىدىن ئالدىنقى ئۆتۈپ كەتكەن مىللەت مۇشۇ، يەنى دىندە، يەنى يەھۇدىي، ناسارا ۋە ئۇنىڭدىن باشقىلار مۇشۇ ئاللانىڭكى قەدرى ھەققىدە ۋە ئۇنىڭدىن باشقا پىكىر قىلىپ تالاشسىڭىز بولمايدۇ دېگەن مەسىلىنىڭكى ئۆزىدە تالاش-تارتىش قىلىپ نېمە بولغان؟ ھالاكچۇ بولۇپ كەتكەن. ئانداق بولغاندىكىن سىلەر ھازىر ھالاك بولۇشنىڭكى، ھە، ھالاك بولۇشنىڭكى، ھازىر ۋەيران بولۇشنىڭكى گېپىنى شۇ قىلىۋاتىسىلەر ئەمەسمۇ؟ بۇ نېمە ئۇ؟ تۈپتىنچۇ خاتا. ھەرگىز بۇ ئىشتا تالاش-تارتىشچۇ قىلماڭلار، دېدى، دەيدۇ. ئەمما ئۇنى ئۇقۇۋېلىش جەھەتتە، مەلۇم جەھەتتە، ئۇنى ئۇقۇش جەھەتتە پىكىر قىلىشىپ، مۇنازىرىلىشىپ، مانا پىكىر ئالماشتۇرۇپ، بىر-بىرسىگە سورىشىپ قىلسا، ئۇ توغرا. ئەمما يامان مەقسەتنىڭكى ئۆزىدە نېمىدى دەپ، چوڭ بىر نەرسە ئۆتۈپ كەتسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە، مانا، يۇقىرىدا دېگەندەك، مانا ماۋۇنى ئاللا يارىتىپتۇ، ئاللانى كىم يارىتىپتۇ دېگەندەك ئاشتاق قىلىپ كەتسە، بۇ نېمە ئەمەس؟ بۇ توغرا ئەمەس. بۇ قانداق بولىدۇ ئاندىكى تەقدىر ھەققىدە پىكىر يۈرگۈزسە؟ يا تەقدىر ھەققىدە پىكىر يۈرگۈزگەن ئادەمنىڭكى ئۆزى يا قەدىرىي بولىدۇ. قەدەرگە ھەممىسىگە ئىنكار قىلىدۇ. ھو، ئۇنداق بولسا قانداق بولىدۇ؟ مەن ئاللا جەننەت، دوزاخنى يارىتىپ ئاپىرىپ، بىر ئادەم مۇشۇ يەردە قىلسا، دوزاخقا ئەكىرىمەن دەپ، ئۆزى ياراتقان نەرسىنى ئۆزى قىلدۇرۇپ، ئاندىن كېيىن دوزاخ قانداق ئادالەت بولىدۇ؟ ئۇنداق بولغاندىن كېيىن توغرا بولمايدىكەن دەپ مۇئتەزىلىدەك. ئاندىن كېيىن، ھە، ئۇنداق بولسا، ئاللا تائالا مەلۇم ئىشنى ئاللا ياراتقانكەن. مەسىلەن، ئاسمان زېمىن ۋە ھاكازا ئىشنى، يامان، ياخشى ئىشنى. ئەمما يامان ئىشنىڭكى ئۆزىنى ئىنسانلار ئۆزى ياراتقانكەن. ئاندىن كېيىن بۇ يەنە جازالىدىم دېسە، ئاندىن كېيىن مۇۋاپىق بولىدىكەن دەيدىغان گەپ. ياكى بولمايدۇ. نېمە بولىدۇ ئاندىن كېيىن؟ جىبرىي بولىدىكەن. جىبرىينىڭكى ئۆزى، يەنى ھېچقانداق ئىنساندا ئەمەس، ھەممىنى ئاللا ياراتقاندىكىن ھېچقانداق بىر نەرسە يوق ئەمەسمۇ دەيدىغان گەپ. مانا ھازىرقى ئاتېئىست، ھازىرقى دىنسىزنىڭكى ئاساسىي مەنبەئىنىڭكى كېلىپ چىقىشى مۇشۇ ئالىي يۇرت ئورۇنلىرىدا مانا مۇشۇ سەۋەبتىن بولىدۇ. مانا مۇشۇ سەۋەبتىن ئويلاۋېرىپ، بۇ يوق خىيالنى قىلىپ، شەيتان ئاشتاق كۈچ كېتىپ، ئاندىن كېيىن بۇ ئاتېئىست بولۇپ كېتىدىغان گەپ. ۋاي ياقا، ئۇ يالغان گەپكەن. ۋاي مۇنداق بولسا ئانداق بولمامدۇ؟ ۋاي مۇنداق بولسا ئانداق بولمامدۇ دەپ ئولتۇرۇپ، ئاندىن كېيىن قاراپ باقسا، ئۆزى ئۇنىۋېرسىتېت ئوقۇۋاتقان، ھەتتا دوكتور بولۇپ كەتكەن، پالان ئۇنىۋېرسىتېت پۈتتۈرگەن، قاراپ باقسا، ئۇ بىر نېمە سېسىق گۆش. ھېچ مىللەتكە پايدىسى يوق، پەقەت زىيىنى بار. كەلسىمۇ زىيان، تۇرسىمۇ زىيان، سېسىق گۆشتەك. گەپ قىلسىغۇ، يېسىغۇ ئەسلى زىيان، مىكروب. مانا ئاشۇنداق بىر ئادەم بولۇپ چىقىدۇ ئەمدى. بۇ قەدەر ھەققى مۇشۇنداق قەدەر ئەمدى. ئەمدى بۇنى ئۇنداق دېگەننىڭ ئۆزىدىن ھەرگىز بۇنى ھېلىقى تېگىنى ئازراق ئۇقسام بولدى دەپ ياخشى نىيەتنىڭكى ئۆزىدە بۇنداق ھەرگىزچۇ قىلماڭ دېمەكچى ئەمەس. ئۇنى قىلسىڭىز بولىدۇ، ئەمما چوڭ يەرگە تاقىشىپ ئۇنداق قىلسىڭىزچۇ بولمايدۇ دەيدۇ. شۇڭا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئاخىرىدا بۇنداق ئىشقا كەسكىن، بۇنىڭدىن كېيىن ئىككىنچى تالاش-تارتىش قىلماسلىققا مەن قەسەم قىلدىم. ھەرگىزچۇ قىلماڭلار بۇ ئىشنى، دېدى. ئاقىۋىتى نېمە ئۇ؟ بەك خەتەر. بەك خەتەر. ئەگەر ئويلاپلا شۇنداقلىق دېسە، ھازىر مېنى مەن دېگەن ئادەم، ئاشۇ ھازىرقى ئاشۇ قەدەر ھەققىدە بىر نەرسە دەۋاتقان، ئەقلىم مۇنداق بولدى دەۋاتقان، ئاشۇ ھەدىس ۋە ھاكازاغا نېمە قىلىۋاتقان، ۋاي، ھېلىقى قەبرىدە ئازاب يوق. ئۇ ئازاب بولسا خەتەر، ئۇ قانداق ئادالەت بولدى دەۋاتقان. ئاشۇ جەننەت ۋە ھاكازا نەرسىگە ئەقىل مۇۋاپىق ئەمەس دەپ، ئاشۇنىڭ ئىنكار قىلىۋاتقاننىڭ كۆپىنچىسى مۇشۇ ئىشتا بولىدۇ ئەمدى. مۇنداق قاراپ باقساق. ۋە رىۋايەت قىلدى ئىبن ماجە يۇقىرىقى ھەدىسنىڭ ئوخشىشىنى ئەمر ئىبن شۇئەيبتىن، ئۇ ئادەم ئۆزىنىڭ ئاتىسى، ئاتىسى بولسا دادىسىدىن رىۋايەتچۇ قىلدى دەيدۇ. ئەمدى بۇ يەردە مۇشۇ ئەمر ئىبن شۇئەيبىن ئەن ئەبىھى ئەن جەددىھى دېگەن مۇشۇ ھەدىس ناھايىتى جىق ئۇچرايدۇ. بۇ يەردە ئەمر ئىبن شۇئەيب بولغان بىر ياخشى بىر ئادەم، بىر سالىھ بىر ئادەم. بۇ ئادەمنىڭكى ئاتىسى كىم ئۇ؟ شۇئەيب. شۇئەيبنىڭ ئاتىسى نېمە؟ ئەبىھى. ئۆزىنىڭكى شۇئەيبنىڭ ئاتىسى، نېمە دەيدۇ؟ مۇھەممەدكەن. مۇھەممەدنىڭكى ئاتىسى، يەنى دادىسى دېگەن گەپ. بۇ نېمە؟ ئابدۇللا، يەنى ئابدۇللا ئىبن ئەمر ئىبن ئاس رازىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى بالىلىرىدىنكەن بۇ. پۇشتىدىن، يەنى نەسلىدىن. ئەمدى بۇ ئادەمنىڭكى مۇشۇ ئەمرنىڭكى ئۆزى كەلگەن ۋاقىتنىڭكى ئۆزىدە ئەبىھى دېگەننىڭكى زىمىرى نە يانىدۇ دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە ئەمر يانىدۇ. يەنى ئەمر ئۆزىنىڭ ئاتىسىدىن. بۇ يەردە ئەمرنىڭكى ئاتىسى شۇئەيب تۇرسا، بۇ قانداق گەپ، بۇ شۇئەيبنى دېمەي. شۇڭا ئۆلىمالىرىمىز ئەبىھى دېگەن گەپنىڭكى ئۆزىدە شۇئەيب ياندۇرىدۇ دەپ مۇنداق قارايدۇ. لېكىن بەزى ئۆلىمالار ياق، شۇئەيبنىڭكى ئۆزى كىچىك چاغدا، ئۆلۈپ كەتكەن، ئۇنىڭكى مۇشۇ دادىسى بولغان مۇھەممەد ئۆزى باققان. ئانداق بولغاندىن كېيىن شۇ مۇھەممەدنى رىۋايەتچۇ قىلىش توغرا دەيدۇ. يەنە ئاپىرىپ جەددى، دادىسىدىن دەيدۇ. دادىسى رىۋايەت قىلىدۇ دېگەن گەپ. دادىسىدىن رىۋايەت قىلىدۇ دېگەن گەپ بولىدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ ئەمر دېگەن ئادەمنىڭ ئۆزى شۇئەيب دېگەن دادىسى، بوۋىسى بولغان مۇھەممەدنى بۇ ئادەم كۆرمىسە، بۇ ئادەم نېمە بولمىسا، قانداق بۇ دەيدۇ. شۇڭا بەزى ئالىملار مۇشۇ ئەمر ئىبن شۇئەيب رەھىمەھۇللانىڭكى قىلغان ھەدىسنىڭكى ئۆزىنى مۇرسەل دەيدۇ. مۇرسەل دېگەن نېمە؟ يەنى مۇرسەل دېگەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزىنىڭكى ما ئادەمنىڭ رىۋايەت قىلغان ئارىلىق بىر ساھابە يا بىر ئىككى ئادەم چۈشۈپ قالىدۇ. بۇنى نېمە دەيمىز ئۇنى؟ ھەدىس مۇرسەل دەيمىز. يەنى بۇنى نېمە دەيدۇ بەزى ئالىملار؟ ھەدىس مۇرسەل. مۇشۇ كۆپىنچىسى ھەدىس مۇرسەل. ھەدىس مۇرسەل ھۆججەتمۇ؟ ھۆججەت بەزى يەرنىڭ ئۆزىدە دەيدۇ. يەنى بەزىلەر ياق، بۇ، مۇرسەل ئەمەس. چۈنكى، ئەبىھى دېگەن گەپنىڭكى ئۆزىدىن، ئاشۇ شۇئەيبنىڭ ئاتىسى، جەددىھى دېگەن گەپ، ئاشۇ ئاتىسىنىڭكى دادىسى بولىدۇ. ئانداق بولغاندىكىن مۇشۇ نېمە قىلغانتى بۇ ئەمر دېگەن ئەمر. مانا ئۆزىنىڭ يەنە بىر كىتاب بارتى. شۇ كىتابنىڭكى بوۋىلىرىنىڭكى شۇ مۇسنەد دەيدۇ ئۇ چاغنىڭ ئۆزىدە. مانا شۇنىڭدىن رىۋايەت قىلىپ مۇشتاق دېگەن دەپ مۇشتاقچۇ دەيدۇ ئەمدى. وعن أبي موسى رضي الله تعالى عنه قال: سمعت رسول الله صلى الله عليه وسلم يقول: إن الله خلق آدم من قبضة قبضها من جميع الأرض، فجاء بنو آدم على قدر الأرض، منهم الأحمر والأبيض والأسود وبين ذلك، والسهل والحزن والخبيث والطيب. رواه أحمد والترمذي وأبو داود. ئەبۇ مۇسا رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. دېدى ئەبۇ مۇسا، ئاڭلىدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى دەيدۇ، جەزمەن ئاللا تائالا ياراتتى ئادەمنى بىر ئوچۇم، يەنى بىر ئارقاندا كېلىدىغان بىر ئوچۇم توپىدىنكى ئالغان ئىدى. ئاللا شۇ توپىنى زېمىننىڭ ھەممىسىدىن نېمە قىلغان؟ ئالغان. شۇ جەھەتتىن كەلدى، ئادەمنىڭ بالىلىرى مانا زېمىننىڭكى سۈپىتىگە بىنائەن كەلدى، يەنى قەدرىگە بىنائەن كەلدى، زېمىننىڭ يۈزىدىكى سۈپىتىگە بىنائەن كەلدى. كېلىپ شۇڭا ئۇلارنىڭ ئىچىدىن قىزىل تېرىلىك بار، ئاق تەنلىك بار، قارا تەنلىك بار ۋە ئۇلارنىڭ ئوتتۇرىسىدىچۇ بار. شۇنىڭدەك ئۇلارنىڭ ئىچىدە يەنە مانا سەھل، يەنى ئاسان، ناھايىتى ئوبدان، ياخشى، مۇشۇنداق ئادەم بار، غەزىن، ھۈزۈن، يەنى غەم قىلىدىغانكى، داۋاملىق قوپال، مۇشۇنداق ئەسكى ئادەم بار. يەنە ناھايىتى ياخشى ئادەم بار، ئوبدان. مانا مۇشۇنداقچۇ ئادەم بار بۇنىڭ ئىچىدە دەيدۇ. قانداقكى زېمىننىڭكى تۇپرىقىدىمۇ، توپىسىدىمۇچۇ مۇشۇنداقچۇ بولغاندەك دەيدۇ. مانا بۇ ھەدىسنى ئىمام ئەھمەد، تىرمىزى، ئەبۇ داۋۇد نېمە قىلدى؟ رىۋايەتچۇ قىلدى دەيدۇ. ئەمدى بۇ يەردە ئىنناللاھە خەلەقە ئادەمە. مانا ئىنناللاھە دېگەن، ئىننا ھۇرۇپ مۇشەببەھەتى بىل پېئىل دەيمىز. ئاللاھە ئۇنىڭكى ئىسمىسى، خەلەقە ئادەمە جۈملە خەبەر. خەلەقە پېئىل ئادەمۇ نېمە خەلەقە ئادەمە. خەلەقە دېگەن پېئىل زېمىر پائىل. زېمىر نەگە يانىدۇ؟ ئاللاغا يانىدۇ. ئادەمە نېمە ئۇ؟ مەپئۇل. مىن قەبزەتىن قەبەزاھا جار مەجرۇر قەبەزەگە نېمە؟ مۇتەئەللىق. قەبزەتەن دېگەن نېمە دېگەن گەپ؟ مانا بىر سىقىم دېگەن گەپ بولدى. مۇشۇ ئادەمنىڭكى، مۇشۇ ئالىقاننىڭكى ئالدىدىكى ئۆزى قەبزە دەيدۇ. تۇتتى. مانا قەبزە مۇنداق تۇتقان ئۆزىنى قەبەزە دەيدۇ ئەمدى. مانا ئەھمەر، ئەبيەز، ئەسۋەدنى بىلىمىز. سەھل دېگەن نېمە؟ ئاسان. يەنى ئاسان دېگەن گەپنىڭ ئۆزى يۇمشاق دېگەن گەپ. يەنى سەھل دېگەن. ھەزىن دېگەن گەپنىڭ ئۆزى قوپال، قاتتىق دېگەن گەپ بولدى. ئۇ غەم قىلغان ئۆزى ئادەم ناھايىتى سەت، مۇشۇنداق نېمە كەلدى يا، بۇ دېمەكچى. يەنى داۋاملىق نېمە قىلغان. خەبىس دېگەن، پاسكىنا، يەنى ناچار. تەييىب دېگەن نېمە ئۇ؟ ناھايىتى ياخشى، ئوبدان دېگەن گەپ ئەمدى. ئەمدى سەھلە ۋەل ھەزنە ھەممىسى يۇقىرىقى نېمە ئۇ؟ ئەھمەرگە ئەتىپ بولغان بولىدۇ ھەممىسى بۇ يەردە. مەتۇپ، مەتۇپ دەي. ئەمدى بۇ ھەدىستە دەيدۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئاللا تائالا ئادەمنى مانا ياراتتى نېمىدىن؟ نېمىدىن ياراتتى؟ ئاللا تائالا بىر ئوچۇم تۇپراقتىن ياراتتىكى، بۇنى ئاللا مانا زېمىننىڭكى ھەممىسىنى ئالدى. يەنى بۇ يەردە ئاللا مانا ئۆزى ئالمىسىمۇ، لېكىن ئۇنى پەرىشتەنى ئەۋەتىش ئارقىلىق ئۇنىچۇ قىلغۇزغان. ئۇنى قىلغۇزغان، مانا ئالدىنقى دەرسىمىزدە دېگەندەك ئەزرائىل ئەلەيھىسسالام دەيدۇ. مانا زېمىننىڭكى مۇشۇ ھەممىسى دېگەن گەپ، زېمىننىڭكى ھەممە يېرىدىن دېگەنلىك ئەمەس. بۇ يەر نېمە دېگەن گەپ؟ زېمىننىڭكى يۈزى. زېمىننىڭكى يۈزى، يەنى ۋۇجۇھ. زېمىننىڭكى يۈز تەرەپتىكى، يەنى ئادەم ياشاپ، ئۇنىڭدىن ياشايدىغان، ياشىيالايدىغان ۋە ئۇنىڭدىن مەنپەئەت ئالالايدىغان تۇپراقلارنىڭكى ھەممىسىدىن، يەنى شۇنىڭدىن بىر ئوچۇم، يەنى يىغىپ، ئۇ يەر، بۇ يەرنى ئەكىرىپ، شۇ ئەزرائىل ئەلەيھىسسالامنى بۇرۇتۇپ، ئاندىن كېيىن ئۇ يەردىن ئەكىرىپ، شۇنى خېمىر قىلىپ، ئۇنىڭدىن سۇ قۇيۇپ، خېمىر قىلىپ، ئۇنىڭدىن قۇرۇتۇپ، يەنى سالسال. ئۇنىڭدىن كېيىن ئاندىن قۇرۇپتۇ دېگەندىن كېيىن ئاندىن كېيىن روھنى پۈۋلەپ، مانا مۇشۇنداق قىلغان. بۇ يەردە ئادەم ئەلەيھىسسالام نېمە قىلدى يەنى؟ ئادەم ئەلەيھىسسالام مانا ئاللا تائالا تۇپراقتىن ياراتقان بىر مەخلۇق. ئۇ كاپىرلارنىڭكى، ئاتېئىستلارنىڭكى دېگىنىدەك ھېچقانداق ۋاقىتنىڭكى ئۆزىدە يەنە بىر نېمىدىن، ھايۋاناتلاردىن ئۆزگىرىپ، مايمۇندىن ياكى نەچچە مىليون يىل ئا مايمۇندىن، مامانىڭدىن ئۆزگەرتىچۇ ئەمەس. بۇ تۈپتىن نېمە ئۇ؟ خاتا. بۇ دارۋىننىڭكى. بۇ نېمىسى ئۇ؟ ئىنسان باشقا بىر نەرسىدىن تەرەققىي قىلىپ، مانا ئىنسان ھالەتكە كەلدى دەيدىغان، مانا تەدرىجىي تەرەققىياتتىن ئىبارەت بولغان بۇ زەھەر نېمە قىلغان ئۇ؟ كەشىپ قىلىپ، مانا بۇ ئىنسانلارنىڭكى مانا ئاللاغا بولغان ئىشەنچىنى يىراقلاشتۇرۇپ ئوتتۇرىغا قويغان بۇ يەھۇدىي. يەھۇدىي. يەنى ھازىرغا قەدەر بۇ شۇ بار. تېخى ئۇ باردىن باشقا تېخى پۈتۈن ئۇنىۋېرسىتېت ھەممىسى مۇشۇنى ئاساس قىلىدۇ. مۇشۇ كاپىرلارنىڭكى، مەيلى ئۇ ئەنگلىيە، ئامېرىكىنىڭ بولسۇن، ئاساس مۇشۇنى قىلىدۇ. ئەمدى بۇنى قىلغاندىن باشقا، ئۇنىڭدىن باشقا بىزدىكى بالىلىرىمىزغا زەھەرلەپ قانداق قىلىدۇ؟ ھېلى ئاچۇ مىليون يىلنىڭ ئالدىدا، مۇز دەۋرىدە، ئا دەۋردىكى ئىنسانلار مۇنداق بوپتىكەن، ئانداق بوپتىكەن، مۇنداق يوغان، شىمپانزې مانا ھېلىقى مايمۇن مۇشتاق بوپتىكەنمىش، ئۇنىڭدىن كېيىن مۇشتاق بوپتىكەنمىش، مانداق زېمىن يارىتىپتىكەن دەپ، ئاشۇ قوچاق، ئاشۇنداق نېمىنى، فىلىملارنى ئىشلەۋېرىپ، بۇ ئاندىكى بۇ بالىلار ھەجەپ يالغان نەرسە ئىكەن، ۋاي مۇنداق ۋارقىرايدىكەن، جارقىرايدىكەن دەپ بۇ تېلېۋىزورنى كۆرۈۋېرىپ، ئاندىن كېيىن بىزنىڭ بالىمىز قانداق بولىدۇ؟ ھە، ئۆزىنىڭ بالىلىرىغۇ ئاشۇنداق. شۇلار ئەمدى پىكىرنى ئانداق نېمە قىلغاندىن باشقا دارۋىننىڭكى، يەنى دارۋىننىڭكى نەزەرىيىسى چۆكتى دېسەكمۇ، ئۇ ھېلىقى ما دۆلەت تۈزۈلمىسى ئۇ چۆكتى. زادى ئۇ ھېلىقى ئۇ بولماي. ئەمما ما نەزەرىيىسىچۇ ھازىر شۇنى يەنە ئاساس قىلىۋاتىدۇ ئەمدى. ئاساس قىلىپ ئەمدى ئۇنى تارقىتىپ، ھەر خىل پاراپېسسور دوختۇرلار دەپ يۈرۈپ، خەت يېزىپ، مۇشۇنداق كىتابلار چىقىرىپ ماڭغاندىن باشقا، ئۇنىڭدىن باشقا بىزنىڭكى، يەنى ئۆزىنىڭ بالىلىرى قىلىپ بولدى. بىز مۇسۇلمانلارنىڭ تېخى ئەمدى كىچىك تېخى، 5-6 ياش، 3-4 ياش كىرگەن بالىنى ئۇنىڭكى ئېڭىنى زەھەرلەش ئۈچۈن قانداق قىلىۋاتىدۇ؟ مانا ئاشۇنداق فىلىملارنى ئىشلەپ، ئاشۇنداق فىلىم ئىشلەپ، ۋوي، قاراپ باقسا يوغان، بىردەم مۇز چاغدا تۇرۇڭ تۇرۇپ قېلىۋاتقان، بۇ نېمە دېگەن گەپ؟ مانا مۇشۇنىڭدىن تەرەققىي تاپقان دەپ، بالا، بىز تەربىيەلەپ بولغۇچە ئۇنىڭكى ئېڭىغا كىرىپ بولىدۇ. كىرىپ بولغاندىن كېيىن قانداق قىلىدۇ؟ بىز ئەمدى مۇشۇنداق دەپ ئېنىق دېيىشىمىز كېرەك بالىمىزغا. مانا بىزنى ئېنىق قىلىپ، بالىلىرىمىز، بىزنىچۇ ئاتا-ئانىمىز، مانا بوۋىمىز ئادەمنى ئاللا مۇشۇ تۇپراقتا ياراتتى، ئانداقچۇ ئەمەس دېمىسەكچۇ بولمايدۇ. شۇنىڭ بىلەن ئۇ قانداق قىلىدۇ؟ مەن مۇسۇلمان دەيدۇ، قاراپ باقسا. مۇسۇلمان تۇرۇپ، يا مۇسۇلمان، مۇسۇلمان ئەمەس، ياكى يەنە بىر تەرىپىچۇ ئەمەس، ئىككى تەرىپىنىڭ ئوتتۇرا بەز بولىدۇ ئەمدى. بەز بولۇپ، ئاندىن كېيىن يا ھالال ھارامنى ئۇقمىغان، شۇنداق دەپ باقسامۇ، ئۇ گەپنىڭ ئۆزى تەسىر قىلمىغان. ئەمما بۇرۇنقى بالىلارنىڭكى ئۆزىگە ئاتا-ئانا گەپنى شۇنداق ھۆرمەتلەپ، شۇنداق ئېلىپ، ۋاي نېمە دەپتۇ بابام دەپ، دادام مانداق ئىش قىلدى دەپ، رازىلىقىنى ئالىمەن دەپ ئاشۇنداق ئىش قىلاتتى. ئەمما ھازىرچۇ ئۇنداق بىر نەرسە يوق. نېمىشقا؟ چۈنكى كىچىك چاغدىن تارتىپ، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ھەدىسىدە، ئەنە، يەھۇدىي بولسا يەھۇدىي، ناسارا بولسا ناسارا قىلىۋاتىدۇ دېگەندەك، مانا ئاشۇ ئاتىسىنىڭكى، ئاشۇ ئاتېئىستنىڭكى ئاشۇ ئېتىقادىنى، ئاشۇ نەزەرىيىسىنى، ئاشۇنى كۆرۈۋېرىپ، شۇنىڭ بىلەن بىز، ئۇ، بىز ئاشۇنداق قىلىدۇ ھەم تەسىر شۇ. ئاشۇنىڭ بىلەن بالىلىرىمىز شۇ، شۇنىڭ بولۇپ كېتىپ بارىدۇ. ئاشۇنداق بولۇپ كېتىپ بارىدۇ. مانا مۇشۇچۇ، مۇشۇ ھەقىقەت شۇ، مۇشۇ پىكىر مۇشۇ. بىز مۇشۇنى چۈشىنىشىمىز كېرەك. ئەسلى بىزنىڭ ھەقىقەتچۇ ماھىيەت بۇ. ئۇ تەدرىجىي تەرەققىياتتىن ئىبارەت بولغان بۇ دارۋىننىڭكى نېمىسى تۈپتىن نېمە ئۇ خاتا. ئۇ ئەللىماقاچان ئىلمىي جەھەتتە ئۇنىڭكى خاتا ئىكەنلىكى ئىسپاتلىنىپ بولدى. ئەمدى ئىسپاتلىنىپ بولغاندىن كېيىن ئۇنى يەنە نېمە ئۈچۈن قىلىدۇ؟ چۈنكى ئۇنىڭكى ئورنىغا قويىدىغان بىر نەرسە يوق. ئۇنىڭ ئورنىغا قويىدىغان نەرسە ئەگەر ئىسلام دىن قويسا، بۇنى بىلىدۇ. ئۇنى دېمەيدۇ ئەمدى. ئۆچلۈك قىلىپ بۇ. شۇڭا دەيدۇ، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، كەلدى ئادەمنىڭ بالىلىرى زېمىننىڭكى مىقدارى، يەنى زېمىننىڭكى رەڭگى، ئاشۇ تۇپراق، تۇپراق بارغۇ، زېمىننىڭ ئىچىدىكى ھەممىسى ئەمەس، زېمىننىڭكى يۈزىدىكى ئاشۇ ئىنسان مەنپەئەت ئالىدىغان ئاشۇ توپىلار بارغۇ ئەمدى. شۇ توپىلارنىڭكى سۈپىتىگە بىنائەن نېمە قىلدى؟ كەلدى. تۇپراقنىڭ ئىچىدە نېمە بار؟ ناھايىتى ئوبدان تۇپراق بار. يەنى نېمىنى قىلساق ئۈنىدۇ. بەزى تۇپراقلار سەل ئۇنىڭ تۆۋەن، يەنە بەزى تۇپراقلار ناھايىتى ئۇنىڭ تۆۋەن، يەنە بەزى تۇپراق بار شو، زەي، ئۇ چاغدا ھېچ نەرسە ئۆتمەي، نېمە، ئۆسمەيدىغان. يەنە بەزى تۇپراق بار، تېخى ئۇ تۇپراقنىڭكى ئۆزى زېمىننىڭ بىر پارچىسى، ئەمما ئۇ نېمە؟ زەھەر. مۇشۇنداق پاسكىنا. مۇشۇنداق تۇپراق بار ھازىر زېمىننىڭكى مۇشۇ تاشقى ئىنسانلار ياشايدىغان مۇشۇ يۈزىدە. مانا ئاشۇنداق نەرسىچۇ بار، ئىچىدىغۇ ئەسلى بار. مانا مۇشۇنداق ئىنسانلارنىڭكى مۇشۇ ئاللا مۇشۇنى ئالغاندىن كېيىن، بۇ ئىنسانلار ئانىڭدا كەلگەندىن كېيىن، ئىنسانلارنىڭكى تەبىئىي خۇيى، مىجەزى، رەڭگى ۋە ئۇنىڭدىن باشقا ھەممىسىچۇ مۇشۇنداقچۇ كېلىدۇ دەيدۇ. ئەمەلىيەت توغرىمۇ بۇ؟ توغرا. قاراپ باقساق، قېنى ئاق رەڭلىك بار. شۇنداقمۇ؟ ئاق رەڭلىك، قارا، ئاق تەنلىك، قارا تەنلىك، قارا تەنلىك، قىزىل تەنلىك ۋە ئۇنىڭدىن باشقا ھەر خىل، ھېلىقى رەڭگىلىك ئاشۇنداق ئىنسانلار بار، يەر شارىنىڭ ئۈستىدە كۆرۈۋاتىمىز، بولۇپ ھازىر دەۋردە ئۇققىلى بولىدۇ. شۇنىڭدەك ئىنسانلارنىڭ بەزىسى نېمە؟ ناھايىتى نېمە؟ مىجەز ھەلىم، يۇمشاق، شۇنداق ئىلمىي. يەنە بىر ئادەم بار، ناھايىتى قوپال، ئەسكى، ۋارقىراپ، جارقىراپ مۇشۇنداق قىلىدىغان. يەنە بىر ئادەم بار، ناھايىتى ياخشى ئادەملەر، مەسىلەن، مۇئمىن، مۇسۇلمانلاردەك. داۋاملىق ياخشىلىق قىلىپ تۇرىدۇ، ياخشىلىق چىقىپ تۇرىدۇ. يەنە بىر ئادەم بار، نېمە؟ خەبىس، پاسكىنا. داۋاملىق زەھەر. داۋاملىق ئۇ ئادەمنىڭ ۋۇجۇدىدىن ياخشى ئىشچۇ كەلمەيدۇ. پەقەت خاپىلىق، پەقەت يامانلىقچۇ كېلىدۇ. بۇ نېمە ئۈچۈن؟ چۈنكى ئادەم ئەلەيھىسسالامنى ئاللا مۇشۇ تۇپراقتىن ياراتقاندىكى تۇپراقنىڭ خۇسۇسىيىتى مۇشۇ بولغاندىكى مۇشۇنداقچۇ كېلىدۇ دەيدۇ. بۇ توغرىمۇ؟ توغرا ئەمەس. شۇڭا مۇشۇ تېبابەت مەسىلىسىدىكى ئۆزى، مانا مۇشۇ زېمىندىن چىققان نەرسىنىڭكى مۇشۇ پايدا قىلىدۇ دەپ، بىزنىڭكى مۇشۇ ئۇيغۇر تېبابىتىنىڭكى، باشقا يەردىكى ھەم تېبابەت بار، مۇشۇ دارىنىڭكى پايدا قىلىشى شۇ. ئاللا تائالا مۇشۇ زېمىندىن ئالغان نەرسىنىڭ ھەممىسى بولغاندىكىن، بۇ ئادەمنىڭ بەدىنى مەلۇم بىر ياشقا كەلگەندىن كېيىن، ئۇ كېرەكلىك بولغان ئىلمېنىت ۋە ماددىنىڭ ئۆزىنى ئېلىپ بولالمايدىغان گەپ. ئېلىپ بولالمىغاندىن كېيىن، ئاندىن كېيىن ئۇنىڭدىن ئاندىن كېيىن پالانى ئەقىل قارىغان ۋە ھاكازا دېگەن نەرسىنى ئەكىرىپ، ئاندىن كېيىن بۇنى يەيمىز، ئۇنىڭدىن كېيىن ئۇنى تولۇقلايدۇ. ئاندىن كېيىن ساغلاملىق ھالەتكە كېلىدىغان گەپ. مانا دورىنىڭ نېمىسىمۇچۇ مۇشۇ. وعن عبد الله بن عمرو رضي الله تعالى عنهما قال: سمعت رسول الله صلى الله عليه وسلم يقول: إن الله خلق خلقه في ظلمة فألقى عليه من نوره، فمن أصابه من ذلك النور اهتدى، ومن أخطأ ضل. فلذلك أقول: جف القلم على علم الله تعالى. رواه أحمد والترمذي. ئابدۇللا ئىبن ئەمر رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى. دېدى ئابدۇللا، ئاڭلىدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن دەيدۇ، جەزمەن ئاللا تائالا ياراتتى ئۆزىنىڭكى مەخلۇقاتىنى قاراڭغۇلۇقنىڭ ئىچىدە. قاراڭغۇلۇقتىچۇ ياراتتى. يەنى ئاللا قاراڭغۇلۇقتا ئىچى ئەمەس، قاراڭغۇلۇق ھالەتتە، يەنى قاراڭغۇلۇق تۇرىدىغان ھالەتتە قىلىپ نېمە قىلدى؟ ياراتتى. ئەسلى قاراڭغۇلۇقنىڭ ئىچىدىچۇ ياراتتى، قاپقاراڭغۇ دەيدۇ. ئاندىن كېيىن تاشلىدى ئاللا تائالا ئۇلارغا ئۆزىنىڭكى نۇرىدىن بىر شەيئىنى نېمە قىلدى؟ تاشلىدى. تاشلىغاندىن كېيىن دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام، كىمكى يەتسە شۇ نۇر ئۇ كىشىگە، مانا، كىمكى يەتسە شۇ كىشىگە ئاشۇ نۇردىن، ئاشۇ نۇردىن بىر كىشىچۇ ئۇ كىشىگە يېتىپ كەپ قالغان بولسا، ئۇ ئادەم توغرىچۇ، ھىدايەتچۇ تاپىدۇ. ئۇ بىر ئادەمكى خاتا كەتكەن بولسا، ئۇ ئادەم شۇ نۇرغا خاتا كېتىپ كەتكەن بولسا، ئۇ ئادەم نېمە قىلىدۇ؟ ئېزىپ كېتىدۇ. شۇ جەھەتتە دەيمەن، نېمە دەيمەن؟ قەلەم قۇرۇپ كەتتى، ئاللانىڭ ئىلمىسىگە بىنائەن قۇرۇپ كەتتى دەيمەن، دېدى. مانا بۇ ھەدىسنى ئىمام ئەھمەد ۋە تۇرمۇزى نېمە قىلدى؟ رىۋايەتچۇ قىلدى دەيدۇ ئەمدى. ما يەردە ئەمدى، خەلەقە خەلقەھۇ. بۇ ئىنناللا، بۇ ئەمدى تەركىبىنى بىلىمىز. فى زۇلمەتىن. فى زۇلمەتىن دېگەن گەپ، زۇلمەتىن قاراڭغۇلۇق دېگەن گەپ. بۇ قاپقاراڭغۇ ئىچىدە دېگەن گەپ بولىدۇ. ئەمدى ئەلقا دېگەن يۇلقى دېگەن تاشلىدى دېگەن گەپ. ئەختە دېگەن خاتا قىلدى دېگەن گەپ. مانا جەپپەل قەلەم دېگەن يۇقىرىدا دەپ بولدۇق. ئەمدى بۇ ھەدىستە ئابدۇللا ئىبن ئەمر رازىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى تۆۋەندە دېگەن گېپىنى ئاڭلىدىم دەيدۇ. نېمە دەيدۇ؟ ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئاللا تائالا ئۆزىنىڭكى مەخلۇقاتلىرى، يەنى ئىنسانلارنى، مەخلۇقاتلىرىنى زۇلۇمنىڭكى ئىچىدە، زۇلۇم قاپقاراڭغۇ نەرسىنىڭكى ئىچىدە تۇرىدىغان، ئاشۇنداق، قىلىپ نېمە قىلغان، ئەسلى ئاشۇنداقچۇ ياراتقان. يەنى بۇ يەردە فى زۇلمەتىن جارى مەجرۇر ئۇنىڭكى مۇتەئەللىق مەھزۇپ بولۇپ، ياراتتى ئاللا تائالا ئۆزىنىڭكى مەخلۇقاتىنى، ئۇ مەخلۇقات بولغان ھالەتتە زۇلۇمنىڭ ئىچىدە بولغان، قاراڭغۇلۇق. يەنى ما يەردە زۇلۇمدىن يەنى ئۇرۇپ تالاپ نېمە ئەمەس، قاپقاراڭغۇ نەرسىنىڭكى ئىچىدە بولۇپ، ئاشۇنداق تۇرىدىغان قىلىپ، ئاشۇنداقچۇ ياراتقان. ئەسلى بۇنىڭكى، مانا ئىنسانلارنى يارىتىشتا، مانا ئادەم ئەلەيھىسسالامنى ئەسلى يارىتىش نېمە؟ قاراڭغۇ. يەنى تۇپراقتىن ئالدى، تۇپراقنى ھەر يەردىن ئالدى، بۇ قاراڭغۇ، يەنى ھېچقانداق بىر نەرسە يوق. ئانداق بولغاندىن كېيىن بۇ يەردە، نۇر يوق، يا ئىلىم نېمە يوق. ئانداق بولغاندىن كېيىن بۇ يەردە دەيدۇ، مانا بۇ زۇلمەتنىڭ ئىچىدە ياراتتى دېگەن ئەسلى ئىنسانلارنىڭكى ئىلىمسىز، جاھىل. مۇشۇ بىر نەرسە بىلمەيدىغان، مۇشۇ ھالەتتە خۇسۇسىيەت قىلىپ نېمە قىلغان بۇنى ئاللا ياراتقان. بۇ توغرا. چۈنكى ئىلىم قانداق بولىدۇ؟ ئاش بالا تۇغۇلغاندىن تارتىپ بىر نەرسە ئۆگىنىدىغان. ئاش تۇغۇلدىما، ئانىسى قورسىقىدا چۈشكەندە كۆزى مۇنداقلا ئېچىپلا، قۇلىقى بىر نەرسە ئاڭلىغاندىن تارتىپ، ئەنە لاپ، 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 لاپ. شۇ ئانىسى قورسىقىنىڭ ئىچىدە تۇرغان ۋاقتىدا قۇپقاراڭغۇ. ھېچنېمىنى بىلمەيدۇ ئۇ بالا. ئۇ دۇنيانىڭ نېمە ئىكەنلىكىنى، ئاياغى چىقسا مۇنداق بىر ئىش بار دېگەننى ھەم بىلمەيدۇ. بىلمىگەن، ئاش قاپقاراڭغۇ، يەنى ھېچقانداق بىر نەرسە بىلمىگەن، ئاشۇنداق ئىلىمسىز، جاھىل، ئاشۇنداق گۇناھ مەسىيەتنىڭ ئىچىدە قاپقاراڭغۇ بولغاندىن كېيىن ھېچنېمە بىلمىگەن خاتا، خاتا ئىشنى قىلىدۇ. يەنى ئۇنىڭكى نەپسى خاتا ئىشنى قىلىدىغان مۇشۇنداق ھالەتتە قىلىپ ئاللا نېمە قىلغان؟ ئۇنى ياراتقان. يەنى ئاللا مۇشۇنداقچۇ بولغان. يەنى ئەمەلىيەتتە شۇ، شۇ مۇنداق نېمە قىلسا. ئاندىن كېيىن ئاللا فەئەلقا ئەلەيھى مىن نۇرىھى. بۇ يەردە ئەلقا يۇلقى دەيدۇ، تاشلىدى دېگەن گەپ. بۇ يەردە ئەلقا يۇلقىنىڭكى ئۆزى پېئىل مۇتەئەددى. پېئىل مۇتەئەددى بولغاندىن كېيىن ئۇنىڭكى مەپئۇلى بۇ يەردە مەھزۇپ. يەنى فەئەلقا ئەلەيھى شەيئەن مىن نۇرىھى. يەنى ئاللا تائالا ئۇلارغا، مانا ئاشۇ قاراڭغۇلۇقنىڭ ئىچىدە بولغان ئاشۇ مەخلۇقاتلارغا ئۆزىنىڭكى نۇرىدىن بولغان مەلۇم بىر نەرسە نېمە قىلدى؟ تاشلىدى. يەنى ھەممىنى ئەمەس، مەلۇم. ئۇ قاۋۇ، مەسىلەن، ئىمان، ئىسلام. مانا مۇشۇ نېمە ئۇ؟ ئىلىم. مانا مۇشۇنى نېمە قىلدى ئۇلار؟ ئاشۇ ئاللا ئاشۇنىڭ ئىچىگە شۇنداق قاپقاراڭغۇ تاشلىغاندىكىن ئاپئاق ئايدىڭ بولدى-دە ئەمدى. يورۇدى ئەمدى. يورۇغاندىكىن كىمكى شۇ تاشلىغان نۇرنىڭكى ئۆزى ئاش ئىنسانغا مېنى يەتكەن بولسا، مەن شۇنداق تاشلىغان ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ نېمە ئۇ؟ ھىدايەت تاپىدۇ. يەنى ئاللا ئاللىماقاچان ئاشۇ لەۋھۇل مەھپۇزنىڭ نېمىسىدە ئاشتاقچە قىلىپ بولغان. ھىدايەت تاپىدۇ. كىمكى ئۇنى خاتا قىلىپ قالسا، يەنى شۇ ۋاقىتتىكى نۇر، ئاشۇ قاراڭغۇ نۇر، ئۇ ئادەمگە نېمە قىلمىغان بولسا، يەتمىگەن بولسا، ئۇ چاغ ئېزىپ كېتىدۇ. يەنى كاپىر، مۇشرىك، مۇشۇنداق ئاتېئىست، مۇشۇنداق يەھۇدىي، ناساراچۇ بولىدىغان گەپ. مۇشۇنداق بولىدۇ. شۇ جەھەتتىن دەيمىز دەيدۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، جەپپەل قەلەمۇ ئەلا ئىلمىللا. يەنى قەلەمنىڭكى ئىشى نېمە قىلدى ھازىر؟ تۈگەتتى. ئاللانىڭكى ئۆزى نېمە قىلغان؟ مەلۇم. يەنى ئاللا بىلىپ تۇرغان. ئاللانىڭكى مەلۇماتنىڭكى ئۈستىگە نېمە قىلدى؟ قەلەم ھازىر ئىشىنى تۈگىتىپ، ئاللىماقاچان ئاللا ھەممىنى بىلىپ، ئاشۇلارنىڭ ئۆزىدە مانا يېزىپ لەۋھۇل مەھپۇزدا نېمىنىڭ قانداق بولىدىغانلىقىنى ئاشتاقچە قىلىپ بولدى دەيمەن. بۇ شۇ چاغنىڭ ئۆزى بولۇپ بولغان ئىش. شۇ چاغنىڭ ئۆزىدە مانا، ئەلەستۇ بىرەببىكۇم قالۇ بەلا دېدى، ۋانۇ باشقا ھەر خىل نېمە دېدى. ئاللا شۇ چاغنىڭ ئۆزى ياراتقان ۋاقتىنىڭ ئۆزىدە مۇشۇ قاپقاراڭغۇ ئىچىدە چۈشتى. چۈشكەندىن كېيىن شۇنى لەۋھۇل مەھپۇز ھەممىنى قەلەمدە يېزىپ بولدى. يازغاندىن كېيىن شۇ چاغنىڭ ئۆزىدە مانا مۇنداق بولدى، ئانداق بولدى دەپ شۇ نۇر كىمگە چۈشتى، كىمگە چۈشمىدى، قەيەرگە بولدى، ھەممىنى نېمە قىلىپ بولدى، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئوقۇپ بولدى دېدى، دەيدۇ ئەمدى. يەنى بىر ئادەمنىڭكى ھىدايەت تېپىپ، ھىدايەت تاپماسلىقىنىڭكى ئۆزىمۇ شۇ قەدەرگە نېمە ئۇ باغلىق. وعن أنس رضي الله تعالى عنه قال: كان رسول الله صلى الله عليه وسلم يكثر أن يقول: يا مقلب القلوب، ثبت قلبي على دينك. فقلت: يا نبي الله، آمنا بك وبما جئت به، فهل تخاف علينا؟ قال: نعم، إن القلوب بين إصبعين من أصابع الله يقلبها كيف يشاء. رواه الترمذي وابن ماجه. ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى، دېدى ئەنەس. بىرتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا كۆپ قىلتى شۇكى دېگەي، يا مۇقەللىبەل قۇلۇب، سەببىت قەلبى ئەلا دىنىك دېگەن گەپنى ناھايىتى جىق ئوقۇيتتى. ئوقۇغاندىن كېيىن ئەمدى ئەنەس پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى خادىمى يا كىچىك چاغدىن تارتىپ بۇنى ئاڭلايدۇ، ئوقۇدۇ. دېگەندىن كېيىن دېدىم مەن، ھەي ئاللانىڭ پەيغەمبىرى، سىلىگە ئىمان كەلتۈردۇق. شۇنىڭدەك سىلى ئېلىپ كەلگەن ئىسلام دىنلىرىغا، دىنغىچۇ ئىمان ئېيتتۇق. ئايا قورقاملا سىلەر؟ بىزدىن قورقاملا؟ ئەمدى دېدى. دېگەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، ھەئە. جەزمەن قەلبلەر ئاللا تائالانىڭكى بارماقلىرىدىن بولغان ئىككى بارماقنىڭ نېمىسىدۇر؟ ئوتتۇرىسىدۇر. مانا يۆتكەيدۇ ئاللا تائالا بۇ بارماقنى. مانا قانداقكى خالىسا نېمە قىلىدۇ؟ يۆتكەپ تۇرىدۇ. شۇڭا مەن مۇشۇ دۇئانى قىلىپ تۇرىمەن، دېدى، دەيدۇ. بۇ ھەدىسنى ئىمام تۇرمىزى، ئىبن ماجە نېمە قىلدى؟ رىۋايەتچۇ قىلدى. ئەمدى بۇ يەردە ئەمدى يا مۇقەللىبەل قۇلۇب، ئەمدى يۇقىرىدا دەپ ئۆتۈلدى بۇ ھەدىسنىڭكى مەزمۇنى. تاخاپۇ ئىسپە، ئۇنى ئوقۇپ بىلىمىز. يۇقەللىبۇ دېگەن قەللەبە يۇقەللىبۇ، يەنى يۆتكىدى دېگەن گەپ. يەشا، ئۇنى بىزگە مەلۇم. ئەمدى بۇ ھەدىسنىڭكى ئۆزىدە، مانا بۇ تەركىب مۇئامىلىسى ھەممىمىزگە مەلۇم. ئەمدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزى مۇشۇ داۋاملىق يا مۇقەللىبەل قۇلۇب، ھەي قەلبلەرنى سەرپ قىلىپ يۆتكەپ تۇرغۇچى زات، مېنىڭكى قەلبىمنىڭكى ئۆزىنى سېنىڭ دىنلىرىڭ مۇستەھكەم قىلسىلا. يۇقىرىقى ھەدىستە سەررىپ دەيتتى. مانىدا سەببىت دېدى. ئانداق بولغاندىكىن مۇشۇ مەزمۇندىكى دۇئانى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ناھايىتى جىق، مانا مۇشۇنداقچۇ قىلىپ تۇرىدۇ دېگەنچۇ گەپ بولىدۇ. ئانداق بولغاندىكىن بۇنىڭدا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى زادى دىندىنكى ئۆزىدە مۇستەھكەم ئىكەنلىكىدە ھېچقانداقچۇ شەك يوق. ھەممىمىزچۇ بۇنى بىلىمىز، ئۆزىمۇ بىلىدۇ. ئەمما پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇشۇ دۇئانى داۋاملىق قىلىپ تۇرغاندىن كېيىن، ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئۆزى كىچىك بولسىمۇ، نېمە قىلغان، بۇنى ئوقۇپ قالغان. ئوقۇپ قېلىپ، يا رەسۇلاللا، مانا بۇنى دەۋەرگەندىن كېيىن، پەيغەمبەر ئەلەيھىسسالام دۇئانى قىلغان ۋاقتىدا بىزدەك مەخپىي ئەمەس، ئاشكارا ئوقۇيتتى. چۈنكى ئۆگەنسۇن دەپ دەيتتى. دېگەندىن كېيىن ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئاڭلايدۇ، بىلىدۇ، داۋاملىق خىزمىتى قىلىمەن دەپ. ئۇندا ئەنەس رەزىياللاھۇ ئەنھۇ نېمىشقا بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ دۇئانى جىق قىلىدىغان دەپ ئويلايدۇ. ئويلىغاندىن كېيىن، ھە، ئۆزىگە ئەمەس، پەيغەمبەر ئەلەيھىسسالام دۇئانى بىز ئۈممەت ئۈچۈن قىپتۇ. ئۈممەت ئۈچۈن، يەنى ماڭا دېگەنلىكنىڭ ئۆزىدىن ئۆزىگە ئەمەسكەن، پۈتۈن ئۈممەتكە ئىكەن. قارىغاندا پەيغەمبەر ئەلەيھىسسالام بىزنىڭكى مۇشۇ دۇئاسى قارىغان ۋاقىتنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام بىزدىن جەزمەن قورقۇپ كەپتۇ. يەنى بىر كاپىر ياكى مۇناپىق مۇشۇنداق بولۇپ كېتەمدىكى دەپ، مانا مۇشۇنى قىپتۇ، قورقۇپ كەپتۇ. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام بىزگە تەلىم بېرىش ئۈچۈن ما دۇئانىچۇ داۋاملىق جىقچۇ قىپتۇ دېگەن گەپنى ئوقۇپ قالدى ئەمدى. ئوقۇپ قالغان ۋاقىتنىڭ ئۆزىدە شۇ گەپنىڭكى ئۆزىنى مانا نېمە قىپتۇ ئەمدى؟ ئەنەس رەزىياللاھۇ تائالا سوراپتۇ. سورىغان ۋاقىتنىڭ ئۆزىدە، ۋاي بىز مۇئمىن تۇرساق، يا رەسۇلاللا، سىلى مۇئمىن تۇرسا دېمىدى-دە ئەمدى. ۋاي سىلى كەلتۈرگەن نەرسىگە بىز ئىشەنسەك دېگەندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، مەن توغرا، مەن ئۇ توغرا، ئەمما سىلە ئەمدى بۇ يەردە دېمەكچى، يەنى ئىنسانلارنىڭ قەلبىكى، يەنى بۇنىڭ ئىچىدە مەنمۇ بار ھەم سىلىمۇ قەلبىڭلار سىلە دېمەكچى ئەمدى. بۇ قەلبنىڭ ئۆزى ئاللا تائالانىڭكى ئىككى بارمىقىنىڭكى تەھتىدىكى ئاللا، مانا شۇ بارماقنى قانداق قىلىمەن دېسە ئۆزى ئىلكىدە. بۇ قەلبكە ھېچقانداق بىر ئادەم ئىگە بولالمايدۇ. ئاللا ئىگە بولىدۇ بىر ئادەم بىر ئادەم قەلبىگە. ئانداق بولغاندىن كېيىن مەن شۇنىڭدىن نېمە قىلىپ قالدىم؟ قورقۇپ قالدىم. شۇنداق قورقۇپ قالغاندىن كېيىن ئاللا قانداق قىلسا ئۆزىنىڭ ئىختىيارى بىردەم كاپىر، بىردەم مۇشرىك، ئاشتاق بىردەم ئانى ياخشى كۆرىدىغان، بىردەم سەت كۆرىدىغان، ئانى بىردەم مۇنداق قىلىپ قوي، بىردەم مۇنداق قىلىپ قويغان، ھەممە ئىشنى ئاللا ئۈچۈن ئۆز ئىختىيارى قىلىۋېرىدۇ. ئانداق بولغاندا شۇنىڭ ئىچىدە ئەڭ مۇھىم بولغان دىن مەسىلىسى بار. دىن مەسىلىسىنىڭ ئۆزىدە بىردەم ئانداق مۇنداق بولۇپ قېلىشى مۇمكىن. شۇنىڭ ئۈچۈن بۇ دۇئانى جىق قىلىشىمىز چوق كېرەك. يا مۇقەللىبەل قۇلۇب، سەببىت قەلبى ئەلە دىنىك دېگەن گەپنى مۇشۇ ئۈممەتلىرىم ناھايىتى جىق قىلسۇن. دېدى، دەيدۇ ئەمدى. يەنى دېمەك، مانا ئاللا تائالا مانا نەچچە مىڭ يىل بۇرۇن ئىنسانلارنىڭكى ھىدايەت يا كاپىر ئىكەنلىكىنى ئاللىماقاچان بەكىتىپ قىلىپ بولغان بولسىمۇ، ئۇقۇپ بولغان بولسىمۇ، ئەمما ئۇ ما دۇئانى قىلىشنىڭكى ئۆزىمۇ نېمە ئۇ؟ قەدەر. ئۇمۇ نېمە قەدەر؟ يەنى مەن مۇشۇنداق قىلىپ بولدۇم، ئەمما شۇنىڭغا قارىتا بەزى ئىنسانلار مۇئمىن، مۇسۇلمان بولۇپ، ما دۇئانى قىلىۋەردى، قىلىۋەرگەندىن كېيىن ئۇ كاپىر مۇئمىن بولمايدۇ، نېمە؟ كاپىرچۇ بولمايدۇ دېگەنچۇ بولىدۇ. بۇمۇ نېمە ئۇ؟ قەدەر ئەمدى. ئۇ قەدەرسىز ھېچقانداق بىر نەرسە دۇنيادا يوق. ھېچقانداق بىر نەرسە. قەدەر دېگەنلىكنىڭ ئۆزىنى ئۆلچەپ بەكىتىش. يەنى ئاللىماقاچان نېمە ئىكەنلىكىنى بىلىش. وعن أبي موسى رضي الله تعالى عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: مثل القلب كريشة بأرض فلاة يقلبها الريح ظهرا لبطن. رواه أحمد. ئەبۇ مۇسا رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى. دېدى ئەبۇ مۇسا، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، قەلبنىڭكى مەسىلى، ئوخشىشى بىر تۈككە ئوخشاشتۇر. مانا باياباندىكى، يەنى بايابان زېمىندىكى بىر تۈككە ئوخشايدىكى، مانا يۆتكەيدۇ، مانا ئۇ تۈكنىڭكى ئۆزىنى شامال، مانا دۈمبىسىنى ئۇ تۈكنى نېمە قىلىدۇ؟ يۆتكەيدۇ. يەنى تۈكنىڭكى دۈمبىسىنى تەھتىگە، تەھتىنى دۈمبىگە مۇشتاق نېمە قىپتۇ؟ ئايلىنىپ تۇرىدۇ، يۆتكەپچۇ تۇرىدۇ. دېدى، دەيدۇ ئەمدى. بۇ يەردە مەسەلۇل قەلبى دېگەن سۈپەتۇل قەلبى دېگەن گەپ. رىشەتىن دېگەن نېمە؟ مۇشۇ ئۇچارلىقلارنىڭكى، توخا ۋە ھاكازا بىر نەرسە كېرەكنىڭكى تۈكى بار. ئۇششاق تۈك. يەنى بۇ قانات باشقا بولىدۇ، جاناھ. پۇلاتىن دېگەن نېمە؟ بايابان. يەنى چوڭ، ئاشۇ ھېچقانداق بىر نەرسە يوق، تۈزلەڭ ئاشۇنداق كەتكەن زېمىن پۇلات دەيدۇ ئەمدى. رىياھ دېگەن نېمە ئۇ؟ شامال، رىياھۇن شامال، رىياھۇن شاماللار. زەھرەن، دۈمبە. يەنى شۇ دۈمبىسىنى، ئەمما زەھرەن دېگەن گەپنىڭ ئۆزى ھادىن بەدەل دەيدۇ، يەنى يۆتكەيدۇ شۇ شاماللار ئۇ تۈكنى، يەنى دۈمبىسىنى، يەنى تۈكنىڭكى دۈمبىسىنى، يەنى مۇنداق قىلىپ قالغان، يەنى مايزىگە، بەتن دېگەن ئىچىگە نېمە قىلىدۇ؟ يۆتكەيدۇ دېگەن گەپ. بەتن دېگەن ئىچى، قورساقنىڭ ئىچى، زەھر دېگەن دۈمبىسى، بەتن دېگەن يوشۇرۇن تەرەپ بولىدۇ. يەنى بۇنى نېمە قىلىدۇ؟ يۆتكەيدۇ دېگەن گەپ. يەنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم شۇنى دەيدىكى، ئىنساننىڭكى قەلبى مۇشۇ چۆل باياباندىكى ھېچنېمە يوق، شامال غۇڭ-غۇڭ چىقىپ تۇرىدىغان ئاشۇ يەردىكى بىر تۈككە ئوخشايدۇ. بىز شۇنى تەسەۋۋۇر قىلىپ باقىلى، يەنى تۈكنى. قانداق بولىدۇ تۈك؟ ئاشۇ يەردە شامال قايسىدىن چىقسا، بىردەم ئايزىغا مايزىغا ئۇچىدۇ. مايزىغا چىقسا ئايزىغا ئۇچىدۇ. ئايزىغا مايزىغا ئۇچىدۇ، بۇنداق ئۇچىدۇ. ئانداق بولغاندىكىن ئىنساننىڭكى قەلبى مانا مۇشۇنىڭغا ئوخشايدۇ. بىردەم ئا تەرەپكە ئۇچۇپ ئايزى شامال چىقسا، ئۇ تەرەپ مايزىغا مېڭىپ، مانا ئا تەرەپتىن مۇشرىك كاپىرلارنىڭكى نېمىلىرى چىققان بولسا شۇنداق ئۇچراپلا، ئۇ ئاشۇ تەرەپكە كېتىپ قالىدۇ. يەنە بىر تەرەپ مۇشتاق بولىدۇ، نەئۇزۇبىللا. مانا مۇشتاق بولىدىغان گەپ. ئانداق بولغاندىن كېيىن ئىنساننىڭ قەلبىچۇ مۇشۇ. بۇنىڭغا ھېچقانداق بىر ئادەم نېمە قىلالمايدۇ، ئىگە بولالمايدۇ. ئىگە بولالمىغاندىن كېيىن، ئاندىن كېيىن قانداق قىلىدۇ؟ ئۇ دۈمبىسى بىردەم ئوڭ، بىردەم تەتۈر، بىردەم ئايزىگە، بىردەم، ئۆزىمىز ئويلاپ باقىلى يەنە. بىردەم بىر قەلبىمىز بىر كۈن بىردەم بولۇپ چىقىدۇ، بىردەم ئانى ياخشى كۆرۈش، بىردەم ئانى ھەر خىل مۇشۇنداق چوپ بولىدۇ. بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن مۇشۇ شەكىلدە بولغاندىن كېيىن نېمە دېدى؟ ئەنە يۇقىرىقى ھەدىسكە بىرلەشتۈرسەك، ئانداق بولغاندىن كېيىن قانداق دۇئانى قىلىشىمىز كېرەك؟ يا مۇقەللىبەل قۇلۇب، سەببىت قەلبى ئەلە دىنىك دېگەن دۇئانى داۋاملىق قىلىپ تۇرۇشىمىز كېرەك. بۇ يەردە بىز ھەرگىز سىزنىڭكى ما يەردە مانا ناماز ئوقۇپ، ما ئىبادەت قىلىپ مەغرۇر ھالەتتىچۇ بولماڭ. بۇ مەغرۇر ھالەتتىچۇ بولماڭ. مەن مۇنداق قىلىۋاتتىمغۇ، ناماز ئوقۇۋاتتىمغۇ، مەن ئانداق، مۇنداق ئوقۇۋاتىمەنغۇ مانا، مەن ئانداق قىلدىم، روزا تۇتتۇم، ياخشى ئىشنى قىلدىم، ئانداق بولسا مېنى ھېچقانداق شەيتان، ئۇنداق ئەمەس. ئۇنداقچۇ ئەمەس. سىز شۇ ئىشنى قىلىۋېتىپما، نېمە بولىسىز؟ شۇ چاغدا كاپىر بولۇپ كېتىسىز. ئۇ ئىشنى قىلىۋېتىپ، شەيتان ئارقىسىغا ئەگىشىپ، خاتا ئىشنى شۇ قىلىپ قالىسىز. ئۇنداق بولغاندىن كېيىن سىز داۋاملىق نېمە بولۇڭ؟ ھوشيار بولۇڭ. غەپلەت ھالەتتە شۇ بولماڭ. مەغرۇرلانماڭ. ئۆزىڭىزنىڭ كىچىككىنە قىلىپ قويغان ئىشىدىن دېگەن گەپ. ۋە مۇنداق ئىش قىلىۋاتتىمغۇ دەپ، يەنە توخۇدەك، غازدەك ئىككى تەرەپكە نېمە قىلىپ، ئۇنداقچۇ قىلىشقا بولمايدۇ. مەغرۇر. بۇ نېمە؟ ئىنساننى ۋەيران قىلىدىغان نەرسە. كىچىككىنە ئۆزىنى ئۆزى قوشۇپ كېتىپ، مەن مۇشۇنداق قىلىۋاتتىمغۇ، ۋاي، ئۇنداق قىلىۋاتتىم، قالغانى مۇنداق ئۆزى پەس كۆرۈپ، بۇ ئەڭ خەتەر ئىش، ئىنساننى ۋەيران قىلىدىغان ئىش شۇ. كىبىر، شەيتان شۇنى بەس يوق قىلىدۇ ئاندىن. وعن علي رضي الله تعالى عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: لا يؤمن عبد حتى يؤمن بأربع: يشهد أن لا إله إلا الله وأني رسول الله بعثني بالحق، ويؤمن بالموت والبعث بعد الموت، ويؤمن بالقدر. رواه الترمذي وابن ماجه. ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى. دېدى ئەلى، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مۇئمىن بولالمايدۇ، ھەقىقىي مۇئمىن بولالمايدۇ بىر بەندە، ھەتتاكى مانا ئىشەنگەي ئۇ بەندە تۆت نەرسىگە ئىشەنگەي. بۇ يەردە ھېلىقى كامىل مۇئمىن بولالمايدۇ دېمەيمىز. ئەسلىدە مۇئمىن بولالمايدۇ دېگەن مەزمۇن بار يەردە. تۆت ئىشكە، تۆت نەرسىگە رەسمىي ئىشەنمىگۈسى ئۇ ئادەم كامىل، مۇكەممەل، يەنى رەسمىي مۇئمىن بولالمايدۇ. ئۇ ئەگەر ئۇنداق بولمىسا دىندىن چىقىپ كېتىدۇ. ئۇ قاۋۇ. بىرىنچى، شۇنىڭغىكى گۇۋاھلىق بەرگەن جەزمەن ئاللادىن باشقا ئىلاھ يوق. ۋە جەزمەن مەن ئاللانىڭ ئەلچىسىدۇرمەنكى، ئەۋەتتى ئاللا مېنى ھەق بىلەن. ھەق دىن بىلەن ئەۋەتتى دەپ نېمە قىلغان؟ گۇۋاھلىق شۇ بەرگەن. ئىككىنچىسى، ئىشەنگەي ئۇ ئادەم ئۆلگەنلىككە ئىشەنگەي. يەنى ھەر قانداق نەرسە ئۆلۈپ كېتىدۇ دېگەنگە ئىشەنگەي. ئۈچ، ئۆلگەندىن كېيىن تىرىلىدۇ. ئۆلگەندىن كېيىن تىرىلىشكە نېمە قىلغان؟ ئىشەنگەي. ئۈچ. تۆتىنچىسى، قەدەرگە نېمە قىلغان؟ ئىشىنىدۇ. دېدى. مانا بۇ ھەدىسنى ئىمام تۇرمۇزى ۋە ئىبن ماجە نېمە قىلدى؟ رىۋايەتچۇ قىلدى. ئەمدى لا يؤمن عبدٌ. ئەمدى بۇ يەردە لا ھەرپ نەپى بولىدۇ. يؤمن دېگەن مەنپىي پېئىل، عبدٌ دېگەن ئۇنىڭ پائىلى. مانا ھەتتا غايە بولغان بولدى ئەنە. ھەتتا يؤمنە، ھەتتا ئەن يؤمنە، ئەن يؤمنە دېگەن گەپ. قالغان نېمىنى ھەممىنى بىلىمىز. ئەمدى بۇ يەردە، ۋەل بەس. بەس دېگەن نېمە؟ بەس دېگەن قوزغىدى. يا بىر نەرسە يېتىۋالغان بولسا نېمە، قوزغاپ مۇنداق ھەرىكەت قىلىپ قوپتۇرغان نەرسىنى ئۆزىنى ئەرەب تىلىدا دەيدۇ، ئۇنى بەس دەيدۇ. يەۋمەل بەس دېگەن نېمە؟ ئىنسانلار ھەممىسى ئۆزىنىڭ قەبرىستانلىقىدا بولغاندىن كېيىن، ئۇنى قوپتۇرۇپ چىققاندىن كېيىن، ئۇ نېمە بولىدۇ؟ بەس بولىدۇ ئەمدى. ئەمدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم شۇنداق دەيدىكى، بىر ئادەمنىڭكى ئەسلى مۇئمىن بولۇش ئۈچۈن تۆت نەرسە ئاساس. قالغان ھەممە نەرسە تۆت نەرسىدىن نېمە قىلىدۇ؟ شاخچىلىنىدۇ. ئۇنىڭ بىرسى قاۋۇ، ئاللانىڭكى بار بىر ئىكەنلىكىگە ئىشىنىش. يەنى لا ئىلاھە ئىللاللا مۇھەممەد رەسۇلۇللا دېيىش. شۇنىڭ بىلەن بىرلىكتە قوشماق ئەمدى بۇ. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ھەقىقىي ئاللانىڭكى، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاللانىڭ ھەقىقىي پەيغەمبىرى. بۇ زاتنى ھەقىقىي دىن بىلەن، ئىسلام دىنى ئىبارەت ھەق بىلەن نېمە قىلدى؟ ئەۋەتتى دەيدىغان رەسمىي ئىشىنىش كېرەك. ئىچ-ئىچىدىن ئىشەنگەن. بۇ بىر. بۇ چۈنكى بۇنداق ئىشىنىش بىلەن ئاندىكى ئىسلام دىنىدىن ئىبارەت بولغان بۇ دەرۋازىنىڭ ئىچىگە نېمە قىلىدۇ؟ ئۇ ئادەم كىرىدۇ. بولىدۇ. ئىككى. ۋە يۇمىنۇ بىل مەۋت. ئىشەنگەن ئۇ ئادەم ئۆلۈمگە دەيدۇ. بۇ نېمە دېگەن گەپ؟ ھەممە ئادەم ئۆلۈمگە ئىشىنىدۇ زادى، ئاشۇ ئاتىسىدىن تارتىپ ھەممىسى، ئاشۇ يەھۇدىي، ناسارا، كاپىر دەپ ئىشىنىدۇ. بۇ يەردە ئىشەنگەن ئۇ ئادەم ئۆلۈمگە دېگىنى ھەر قانداق نەرسىنىڭكى ئۆلۈپ كېتىشكە، يەنى ئاخىرىدا تۈگەپ قىيامەتكە نېمە قىلغان؟ ئىشەنگەن. قىيامەتكە ئىشەنگەنكى بۇ دەھرىيلىدەك، ئاتىستەك داۋاملىق دۇنيا ئۈچۈن مەڭگۈ باقىي قالىدۇ دېمەستىن، بۇ ئالەمنىڭ نېمىسى بار؟ ئاقىۋىتىچۇ بار، ئاخىرى بار. بىر كۈنگە قالماي، ھەممە بىر كۈنگە بېرىپ، ھەر قانداق نەرسىنىڭكى ئۆزى ئاخىرىدا تۈگەيدۇ. سەن مەنمۇ ۋە ئۇنىڭدىن باشقا قۇياش ۋە ئۇنىڭدىن باشقا پۈتۈن ئاسمان جىسىم ھەممىسى تۈگەپ كېتىدۇ دېگەنگە نېمە قىلىش كېرەك؟ ئىشىنىش كېرەك. بۇ دۇنيانىڭكى، كائىناتنىڭكى تۈگەش تەرىپىگە نېمە بولغان بولدى؟ ئىشەنگەن بولدى. تۈگىگەندىن كېيىن ئۇ چاغنىڭكى ئۆزىدە مانا، مۇشۇنداق نېمىدەك، ئاتېئىست ۋە ئۇنىڭدىن باشقا مانا زامان قەدىم دەيدىغان ئاشۇنداق ئىشەنچىسى بار، نېمىلەر بار؟ كاپىرلار بار. ۋە ئۇنىڭدىن باشقا تاناسۇل روھ، يەنى تاناسۇل ئەرۋاھ دەيدىغۇ، يەنى روھ مانا ئۆلمەيدۇ، بىر ئادەمنىڭ يەنە بىر ئادەمنىڭ جېنى نېمە قىلىدۇ؟ يۆتكىلىدۇ. مەسىلەن، شىزاڭنىڭكى ئېتىقادى ۋە ئۇنىڭ ئىچىدىكى مۇسۇلمانلارنىڭ بەزى ئازغۇن نېمىلىرى بار، شۇنداق مانا ئېتىقادلىرى بار. مانا شۇنىڭغىچۇ ئۇنداق ئەمەس. بۇ تۈپتىن يوقايدۇ. بۇنى ئاللاچۇ قىلىدۇ، ئاللا يوقىتىدۇ دەپ نېمە قىلىش كېرەك؟ ئىشىنىش كېرەك. ئىشەنگەندىن كېيىن ئۈچىنچىسى، ئۇنى يوقىتىپ بولدىما؟ يوقاتقاندىن كېيىن ئاللا بۇنى قايتىدىن يەنە ئەسلىگە ئەكىرىپ تىرىلدۈرۈپ، مۇشۇ دۇنيادا قالغان ھەر بىر ئىشتىن نېمە قىلغان، ئۇ نېمە قىلىدۇ، ئۇنىڭدا ھېساب بېرىدۇ دېگەن گەپكە نېمە قىلىش كېرەك؟ ئىشىنىش كېرەك. شۇنىڭ بىلەن بىرلىكتە تۆتىنچىسى، بۇ ئىشلارنىڭكى ھەممىسى ئاللانىڭكى قەدىرى بىلەن، ئاللانىڭ ئۆلچەپ بەرىكىتى بىلەنچۇ بولىدۇ. بۇ ئۆلچەپ بەرىكىتىشنىڭكى ئۆزىدە، قەدەردە نەچچە مىڭ يىل بۇرۇنچۇ دەپ بولغان، قىلىپ بولغان، ئۇنى ئوقۇپ بولغان دېگەن گەپكە نېمە قىلىش كېرەك؟ ئىشىنىشچۇ كېرەك. مانا بۇ نېمە؟ مانا مۇشۇ ئىماننىڭكى ئاساس تۆت تەرىپىچۇ مۇشۇ، رۇكنىچۇ مۇشۇ. قانداق بىر ئادەم مۇشۇ تۆت ئېتىقادقا بۇ ئادەم ئۇنىمايدىكەن ياكى ئۇنداق مۇنداق دەپ قالىپ، دىنى يوق، كامىل مۆمىن بولالمايدۇ دېمەيمىز بۇنى. دىندىن چىقىپ كېتىدۇ. دىن، يەنى ئىمان قالمايدۇ دەيدۇ ئەمدى. بۇ ئەمدى. مانا بۇ ھەدىسنى ئىمام تۇرمۇزى، ئىبن ماجە رىۋايەت قىلدى. وعن ابن عباس رضي الله تعالى عنهما قال: قال رسول الله صلى الله عليه وسلم: صنفان من أمتي ليس لهما في الإسلام نصيب، المرجئة والقدرية. رواه الترمذي وقال: هذا حديث غريب. ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلىندى.